ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك پىدائىيلار ئېكرانىنىڭ كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. پىدائىيلار ئېكرانىنىڭكى قۇرئاندىن نەزەر پروگراممىنىڭكى 76-قىسمىدا سىلەر بىلەن يەنە كۆرۈشۈشكە نېسىپ بولدى. بۈگۈنكى دەرسنىڭكى ئاساسلىق تېمىسىدا ساۋاب تۇزىقى دېگەن تېما بولدى. بۇنىڭدا ساۋاب جەلپ قىلارلىق بىلەن ھەممەيلەننىڭ خىيالىنى باي قىلىدىغان ئاجايىپ بىر كۈچ. لېكىن ئۇ نەدىن مەنبەلەنگەن، قانداق پەيدا بولغان، كىم كاپالەت بەرگەن، قاچان، قانداق، قانچىلىق دېگەندەك تەرەپلىرىدە قۇرئاندىكى بەلگىلىمىلەرگە بىر نەزەر سالايلى. ئەسىرلەردىن بېرى ئالدىنىپ كېتىۋاتقان ئىنسانلىقىمىز ئەمدى بولسىمۇ ھەقنى تونۇپ يەتسۇن، ئالدىنىشلارغا خاتىمە بەرسۇن دېگەن ئۈمىدتە بۈگۈن بۇ قۇرئاندىن نەزەر پروگراممىنىڭكى 76-قىسمىدا سىلەر بىلەن بىرگە. ئەسسالامۇئەلەيكۇم ئۇستازلار، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. بۇ پروگراممىدا لوندوندىن كېرەم زاھىر ئۇستاز سۇنۇۋاتىدۇ. مەن رىياسەتچىلىك قىلىۋاتىمەن. ئارقا مەيداندا بىزنىڭكى پىدائىي قېرىندىشىمىز ئەخمەت قەشقەر پىدائىي بىرلىكتە ئۈچەيلەن ھەمكارلىشىپ سۇنۇۋاتىمىز. بۈگۈن 76-قىسىمدا يۈز كۆرۈشتۈرگىنىگە ئاللاھقا مىڭ قەترە شۈكرى. ھە، ئۇستاز، بۈگۈن شۇ ساۋاب تۇزىقى دەپ قويدۇق ئاندىن. نېمىشقا دېسەك، ئەمدى بۇ بىزنىڭ جەمئىيەتتە ئانى قىلساڭ مانچىلىك ساۋاب، مانى قىلساڭ مانچىلىك ساۋاب دەپ، ئاي، ساۋاب بىلەن ئادەملەرنى بەك نېمە كېتىدۇ، ئالداپ كېتىدۇ. خۇددى ئىبادەتگويلام، ئىبادەت، ئاشۇ خۇددى بۇددىستلارغا ئوخشاش، راھىبلارغا ئوخشاش. ئاشۇ ئىبادەت بولسىلا بولدى، ئۇ دۇنيالىقتىن نېرى بېرى بولۇشىمىز كېرەك دېگەنگە ئوخشاش مۇشۇنداق خاتا چۈشەنچىلەر بىلەن بىزنىڭ مىللەتنىڭكى، مۇسۇلمان كەڭ خەلق ئاممىسىنىڭكى نەلەردە قالغانلىقى كۆزىمىزگە، يۈزىمىزنىڭكى بەش قولىدەكلا، بەش بارمىقىمىزدەكلا ئېنىق كۆرۈنۈۋاتىدۇ. مۇشۇ ساۋاب توغرۇلۇق قۇرئان كەرىمدە بىر ئايەت بارمۇ؟ ئۆزلىرى بىر مۇشۇ توغرۇلۇق سۆزلەپ بەرگەن بولسىلا. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ئەلەيكۇم ئەسسالام. قېرىندىشىمىز ئابدۇلئەزىز بەشتوغراق ھازىر تونۇشتۇرغاندەك، بۈگۈن ساۋاب تۇزىقى دېگەن مەۋزۇدا توختىلىدىكەنمىز. بۇ ساۋاب دېگەننى ئەسلىدە توغرا بىر كەلىمە بولسىمۇ، ئەمما ئۇنى تارىختا بىزگە نۇرغۇن ئورۇنلاردا تۇزاق قاتارىدا قوللانغان بولغاچقا، بۇ نېمىنى، دەرسنىڭ ئۆزىنى ساۋاب تۇزىقى دەپ ئۆزى ئاتىغان بولدۇق. ئەسلىدە بۇنداق بولماسلىقى كېرەك ئىدى. ساۋاب دېگەننى ناھايىتى توغرا بىر شەكىلدە چۈشەندۈرۈلۈشى كېرەك ئىدى. ئەمما بۇ كېيىنكى ۋاقىتلاردا تۇزاققا ئايلانغانلىقى ئۈچۈن، ئىنسانلىرىمىزنىڭ ئۆزىنى ۋەيران قىلىدىغان بىر تۇزاققا ئايلانغانلىقى ئۈچۈن، بۇنى ساۋاب تۇزىقى، ساۋابنى تۇزاق تەرىپىنىڭ ئۆزىنى، يەنى توغرا تەرىپىنى ھېچبىر زامان تەنقىدلىمەيمىز، تەنقىدلەپ باقمىدۇق زاتەن. ئەمما ئۇنىڭكى ھەددىدىن ئېشىپ كەتكەن، تۇزاققا ئايلاندۇرۇلغان تەرىپىنىڭ ئۆزىنى تەنقىدلەش مەقسىتىدە بۇ مەۋزۇدا توختىلىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. ساۋاب دېگەندە ئەسلى قۇرئانى كەرىمدە بۇنى جازا ياكى مۇكاپات، يەنى شۇ قىلغان ئىشىنىڭكى نەتىجىسى قاتارىدا ئاللاھ تائالا بايان قىلغانلىق. مىسال، ئەستەئىزۇبىللا، سۈرە نىسانىڭكى 134-ئايىتىدە، مەن كانە يۇرىدۇ سەۋابەد دۇنيا فەئىندەللاھى سەۋابۇد دۇنيا ۋەل ئاخىرە ۋە كانەللاھۇ سەمىئەن بەسىرا دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ دۇنيادا بىر ئىنسان نەتىجە قازانماقچى بولسا، ئاللا تائالا شۇ دۇنيادا ئۇنىڭغا بىر نەتىجە قازاندۇرىدىغانلىقى، ئاخىرەتتىمۇ نەتىجە قازاندۇرىدىغانلىقى، ئەگەر ئۆزى ئۇ ئىنسان دۇنيا ۋە ئاخىرەتلىك نەتىجىنىڭ ئۆزىنى قازانماقچى بولسا، بۇنى ئاللا تائالا قازاندۇرىدىغانلىقى ھەققىدە بايان بېرىدۇ. يەنى بۇنىڭ ھەممىسى نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، يەنى بۇ سۈرە ئالى ئىمراننىڭكى 195-ئايىتىدە بۇنى تەپسىلىي بايان قىلىپ، قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ دېگەن ئايەتنىڭ ئاخىرسىدا، فَاسْتَجَابَ لَهُمْ رَبُّهُمْ أَنِّي لَا أُضِيعُ عَمَلَ عَامِلٍ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَى بَعْضُهُمْ مِنْ بَعْضٍ فَالَّذِينَ هَاجَرُوا وَأُخْرِجُوا مِنْ دِيَارِهِمْ وَأُوذُوا فِي سَبِيلِي وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ وَاللَّهُ عِنْدَهُ حُسْنُ الثَّوَابِ دېگەن مۇشۇ ئايەتلەردە ئۇنى بايان قىلىدۇ. يەنى بۇ ئايەتنىڭكى ئومۇمىي مەزمۇنىغا قارىغان ۋاقتىدا، ئىنسانلار دۇنيادا قىلغان ئىشىنىڭكى دۇنيادا ئالىدىغان نەتىجىسى ۋە ئاخىرەتتە ئالىدىغان نەتىجىسى قاتارىدا بايان قىلىدۇ. ساۋاب دېگەننى مۇشۇنداق بىر نەرسە دېگەن. قىلغان ئىشى ۋە ئەمدى بۇ قىلغان ئىش توغرۇلۇق بىز يۇقىرىقى دەرسلەردە يامان جىق بايانلاردا بولدۇق. ھەر بىر ئىنسانغا بۇيرۇغان ئىشتا ئاللا تائالا تەقۋا كەلىمىسىنى ئىشلىتىشلىك. بۇ تەقۋا توغرۇلۇق توختالغان ۋاقىتتا بۇنى ئالاھىدە توختالغان بولدۇق. تەقۋا كەلىمىسى بىلەن بىرلەشمىگەن ھالەتتىكى ئىجرائات تامامەن خاتا بولىدىغانلىقىنى ئاللا تائالا بايان قىلغانلىق. مەسىلەن، ناماز ئوقۇغان ئادەممۇ تەقۋا نېمىسىگە چۈشمىسە، تەقۋا ئۆزى بىر ئۆلچىمىگە چۈشمىسە، جىھاد قىلغان ئىنسانلارمۇ تەقۋا ئۆلچىمىگە چۈشمىسە، خەير-ئېھسان قىلغان ئىنسانلارمۇ تەقۋا ئۆلچىمىگە چۈشمىسە، ئۇ ئادەملەر ئەسلا ئۆزى ئاللانىڭ ئالدىدا ياخشى ئۆزى بىر مۇكاپاتقا ئېرىشەلمەيدىغانلىقى ھەققىدە يۇقىرىقى دەرسلەردە توختالدۇق. بۇنىڭدىمۇ يەنە شۇ ھېساب بولىدۇ. بۇ قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، بىر ئادەم جىھاد قىلغان بولسا، ئۇ جىھادنىڭ ئۆزىنى ئۆز ئورنىدا، ئۆز ۋاقتىدا، شۇنىڭغا ئۆزى شۇ زامانغا لايىق ھالەتتە قىلمىغان ۋاقتىدا، ئۇ جىھاد تامامەن ئۆزى ساۋاب ئايرىپ قېلىپ قالسۇن، جىنايەت بولۇپ ماڭىدۇ. مىسال، بىزنىڭكى نۇرغۇن قېرىنداشلىرىمىز نۇرغۇن يەردە، ئافغانىستان دەيمىز، سۇرىيە، ئىراق دەيمىز، مۇشۇنداق يەردە مۇنداق جىھاد قىلىمىز دەپ يۈگرەپ يۈرگەن قېرىنداشلىرىمىز بار. بۈگۈنمۇ كۆردۇق، مىسال، شۇنىڭكى يۈگرەپ يۈرگەن يەرلىرىنى. جىھاد قىلىش دېگەن بىر كەلىمىنى تۇتۇۋېلىش ۋە شۇنىڭغا قارىتا ھەرىكەت قىلىش تامامەن ئۆزى توغرا بولمايدۇ. جىھاد قىلىش ئۇ بىر پەرز بولسا، جىھادنى ئۆز جايىدا قىلىش، يەنى ئۆزىنىڭكى دۈشمىنىگە قارشى قىلىش ۋە ئۆز ۋاقتىدا قىلىش. بۇ ئۆزى ناھايىتى بەك مۇھىم بىر مەسىلە. ئەگەر ئۇ ئادەم ئۇ جىھادنىڭ ئۆزىنى، ئۇ كۈرەشنىڭ ئۆزىنى ئۆز جايىدا قىلمىسا، باشقا يەرگە بېرىپ ئۆزىگە دۈشمەن بولمىغان ئىنسانلارغا قارشى كۈرەش قىلسا، ساۋابنى دەپ. ھازىرقى ۋاقىتتا ھەممىسى ساۋاب ئۈچۈن كېتىۋاتىدۇ بۇلار. بۇ ئادەملەرگە ئاللانىڭ دەرگاھىدا ئەسلا ساۋاب بولمايدۇ. ئاللا قۇرئاندا دېيىلىك بۇنىڭ ئۆزىنى. مەسىلەن، بىر ئادەم خەير-ئېھسان قىلغان بولسىمۇ، خەير-ئېھساننى تەقۋالىق بولمىغان خەير-ئېھساندا ھېچقانداق ساۋاب بولمايدۇ. مەسىلەن، ئۇ خەير-ئېھساننى بىر يەرگە قىلىپ، ئۇ خەير-ئېھسان قىلىنغان ئىنساندىن بىر نەرسە كۈتۈش. ئاشۇ ئادەم ئۆزى كېيىن مەن بىر ئىشقا ئۇرسام، ئىشىم مېڭىپ قالا. ياكى بولمايدۇ، مەن بۇ ئادەمگە بەرگەندىكىن بىر نەرسىنىڭ ئۆزىنى، ئۇ ئۆزى مېنىڭ ئالدىمدا ماڭا ھۆرمەت قىلىدىغان بولا. ھېچ بولمىسا ھۆرمەت تاما قىلىپ، ياكى بولمايدۇ ئۆزىنىڭ ئىشىغا يارايدىغان بىر ئىش تاما قىلىش مەقسىتىدە قىلغان بولسا، ئۇ ئادەم تەقۋالىقنىڭ ئۆزىنى، خاتالىقتىن ساقلانمىغان بىر خەير-ئېھسان قىلغان بولىدۇ. ئۇنىڭغا ھېچقانداق ساۋاب بولمايدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ھازىر قىلىنىۋاتقان ئىشلاردا بىزنىڭكى قېرىنداشلىرىمىزنىڭكى جىھاد دېگەن بىر مەسىلە كەلگەن ۋاقتىدىمۇ، جىھادنى ئاللا تائالا ئۆزەڭنىڭ دۈشمىنىگە قارىتا، يەنى سىلەرگە كىم تاجاۋۇز قىلغان بولسا، شۇنىڭغا قارشى كۈرەش قىلساڭلار، بۇ جىھاد بولىدۇ. يەنى ئۇ جىھادنى ئۆزەڭنىڭكى دۈشمىنىگە قارشى كۈرەش قىلىدىغان ۋاقتىدا، ئۇ جىھادنىڭكى ھەر تۈرلىرى بار، مىسال. بىر زامانلار بولىدۇ، ئۆزىمىزنى تەييارلايدىغان زامانلار بولىدۇ. ھېچقانداق ئىش قىلماي تۇرۇپ، بالىلىرىمىزنى ئوقۇتۇپ، سانىمىزنى كۆپەيتىپ قىلىدىغان بىر زامانلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ئۆزى تەييارلىق قىلىدىغان زامانلار بولىدۇ. دۈشمىنىمىزنىڭكى زادى ئاشۇ كۈرەشنى باشلىغۇچىلىك، ئاشۇ ئەمەلىي كۈرەشنى باشلىغۇچە ئارىلىقتا تامامەن تەييارلىقنى، ھەممە تەرەپتىن تەييارلىق قىلىپ، ئۆزىمىز زادى شاش تۇرۇشىمىز كېرەك. شۇنىڭغا ئىشنى باشلايدىغان زامان كەلگەن ۋاقتىدا، ئەمدى يەنە مەن ئاشۇنداق ھېلىقى قەلەم كۈرىشى ياكى بولمايدۇ نامايىش قىلىدىغاندەك مۇنداق كۈرەش قىلىمەن دەپ تۇرۇۋېلىشنىڭ ئۆزى تامامەن خاتا بولىدۇ. يەنى دېمەكچى بولغان نېمە دېسە، قوراللىق كۈرەش قىلىدىغان ۋاقتىدا قورالسىز كۈرەشلەرگە ئىنتىلىش، قورالسىز كۈرەش قىلىدىغان ۋاقتىدا قوراللىق كۈرەشكە ئىنتىلىش ياكى ئۆز ۋەتىنىدىكى ئۆزىگە قارشى دۈشمەنگە، ئۆزىنىڭ دۈشمىنىگە قارشى كۈرەش قىلىدىغان يەردە ئۇنى تاشلاپ قويۇپ، باشقا بىر يەردىكى ئۆزىگە دۈشمەن بولمىغان ئىنسانلارغا قارشى كۈرەش قىلىش. يەنى بۇنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا تەقۋالىق بولمىغان كۈرەش بولىدۇ. يەنى خاتالىقتىن ساقلانمىغان، خاتا قىلغان كۈرەش بولىدۇ مۇنداق ئېيتقان ۋاقتىدا. بۇنىڭكى ئۆزى ھېچقانداق ئاللانىڭكى دەرگاھىدا ساۋاب بولمايدۇ. يەنى ئۇ يەردە سەن مۇشۇ يەردە كۈرەش قىلساڭ، جەننەتكە كىرىسەن، ئانى قىلىسەن، مانى قىلىسەن، مانداق ساۋاب ئالىسەن دەپ، بۇ يەردە ساۋابتىن ئىبارەت بىر تۇزاقنىڭ ئۆزىنى تەييارلىغانلىقى ۋە بىزنىڭكى بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز شۇ دېسە، بېرىپ شۇ تۇزاققا دەسسىگەنلىكى ھېسابلىنىدۇ. يەنى بۇ بىزنىڭكى خاتا، يەنى ساۋاب دېگەن بىر تۇزاقنىڭ سەۋەبىدىن مىللىتىمىزنىڭكى ئىچىدە نۇرغۇن ئىنسانلارنىڭكى خاراب بولۇۋاتقانلىقى، ۋەيران بولۇۋاتقانلىقىنى مۇشۇ يەردىن كۆرۈۋالالايمىز دېگەن گەپ. ئىلىم ئوقۇغان ۋاقتىدىچۇ دېگەن ۋاقتىدا، ئىلىم ئوقۇغان ۋاقتىدىمۇ تەقۋالىق ھېساب قىلىنىدۇ. يەنى بۇ نېمە دېگەن بولدى دېگەن ۋاقىتتا، بىز مىسال ئۇيغۇر مىللىتى، شەرقىي تۈركىستانلىق. ئۇنداق بولغاندىكىن بىز ئىلىمنى ئوقۇشىمىز لازىم باشقا يەردىن، ئەمما ئۇ ئىلىمنى مىللىتىمىزنىڭكى ئىلىم ساھەسىدىكى بىر بوشلۇقنى تولدۇرۇپ، مىللىتىمىزنى تەرەققىي قىلدۇرۇش، مىللىتىمىزنىڭ ئۆزىنى شۇ ساھەدە ئۆزى يېتەكلەش، توغرا يول كۆرسىتىش مەقسىتىدە ئوقۇشىمىز لازىم. بۇ ئۆزى توغرا بىر ئوقۇش بولغان بولىدۇ. ئەگەر بىز باشقا يەرگە بېرىپ بىلىم ئۆگەنمەي، باشقا مىللەتنىڭ مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادەتلىرىنى ئىلىم قاتارىدا ئەكېلىپ، خەلقىمىزگە ئۇنىڭ ئۆزىنى دىن نامىدا تەشۋىق قىلىش ئارقىلىق ئۆز مەدەنىيىتىمىزنى، ئۆز ئۆرپ-ئادىتىمىزنى ئۆزىنى ۋەيران قىلىش مەقسىتىدە ياكى ئۆز ئۆرپ-ئادىتىمىز، مەدەنىيىتىمىزنى سەت كۆرسىتىش بىلەن ئۆزى باشقا مىللەتنىڭكى مەدەنىيىتىگە، باشقا مىللەتنىڭ ئۆرپ-ئادىتىگە مىللىتىمىزنىڭ ئۆزىنى يۈزلەندۈرۈش، ئۇنىڭغا كىرىشنى تەشۋىق قىلىش، بۇ ئۆزى خاتا ئىلىم ئۆگەنگەن بولىدۇ. يەنى بۇ ئىسراپ قاتارىدا نېمە قىلىدۇ؟ قۇرئاندا بۇنى ئىسراپ دەيدۇ. بۇ ئۆزى بىرىنچى، خاتا ئىلىم ئۆگىنىش جەريانىدا ئۆزىنىڭ ھاياتىنى ئىسراپ قىلغانلىق ھېسابلىنىدۇ. ئىككىنچىچۇ دېگەن ۋاقىتتا مىللەتكە مىللىي كىملىكىنى ۋەيران قىلىش، مىللەتكە خائىنلىق قىلىش، مىللەتنىڭكى ئۆزى مىللىي مەدەنىيەت، مىللىي ئۆرپ-ئادەتلىرىگە خائىنلىق قىلىش بەدىلىگە ئۇ ئۆزى مىللەتكە زىيانكەشلىك قىلغان بىر خىيانەتچى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىمنىڭكى ھېچبىر زامان ئۆزى ئەھمىيىتى بولمايدۇ. ئۇ يەردىمۇ ھەم ئۇ ئادەملەر نېمىگە دەسسىگەن بولىدۇ دېسە، دىنىي ئىلىم ئوقۇسا قانداق ساۋاب بولىدۇ دېگەن، قانچىلىك ساۋاب بولىدۇ؟ مىسال ئۆزى نۇرغۇن رىۋايەتلەر بار. ئاشۇ دىنىي ئىلىمنى ئوقۇش ئۈچۈن بىر قەدەم ماڭسا، ئۇ ئادەمگە قانچىلىك ساۋاب بېرىلىدىغانلىقى ھەققىدە شۇنداق يېزىلغان، ئۆزى نۇرغۇن ئاشۇنداق رىۋايەتلەر بار. ئاشۇنداق رىۋايەتلەردىكى ساۋاب دېگەن تۇزاققا دەسسەش ئارقىلىق ئەرەب ئۆرپ-ئادەتلىرى، ئەرەبنىڭ مەدەنىيەتلىرى، بۇ نەرسىنى ئوقۇش ئارقىلىق مىللەتكە، مىسال، ئاشۇنى دىن كۆرسىتىش بەدىلىگە سالغان زىيانلىرىغا قارىتا، ئۇ ئادەم ھېچقانداق ساۋابقا ئېرىشەلمەيدۇ، ھەتتا جازاغا ئېرىشىدۇ قىيامەت كۈنى دېگەن گەپ. يەنى بۇنىڭدىن نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىزدىن خاتا بىر نەرسىنى ھېس قىلىشى مۇمكىن. ئۇ نەرسە نېمە دېسە، ئەرەب دۈشمەنلىكى پەيدا قىلىۋاتىدۇ دەيدىغان مۇنداق كۆز قاراشلار پەيدا بولۇشى مۇمكىن. بىزدە ئەرەبكە دۈشمەنلىك قىلىدىغان ھېچقانداق ئۆزى نېمىمىز يوق، نىيىتىمىزمۇ يوق. ئەرەب بىزنىڭكى زاتەن دۈشمىنىمىزمۇ ئەمەس، دوستىمىزمۇ ئەمەس، ھېچ نەرسە ئەمەس، بىر ئىنسانلار ئۇلار. ۋاقتى كەلسە دوست بولىمىز دېسە، دوست بولۇۋېرىمىز، ھېچقانداق بىر پروبلېما يوق. ئەمما بۇ ھېچقاچان باشقا مىللەتنىڭكى دوستلۇقىنى مىللىتىمىزنىڭكى ۋەيران بولۇشىنىڭ ئۈستىگە قويماسلىقىمىز لازىم. يەنى مىللىتىمىزنىڭكى ۋەيران بولۇشى ياكى ساۋاب دېگەن بىر نەرسىنىڭكى باناسىدا ئۇ مىللىتىمىزنى ۋەيران قىلىش بەدىلىگە باشقا مىللەتنىڭكى مەدەنىيەت، تىل ۋە ئۇ باشقا مىللەتنىڭكى دىن نامىدا ئۆگەنگەن نەرسىمىزنى مىللەتنى ئۆزى ۋەيران قىلىش بەدىلىگە قىلماسلىقىمىز لازىم. بۇ ئۆزى بىزنى ساۋاب دېگەن بىر جۈملە سۆز ئارقىلىق بىر ئۆزى تۇزاققا چۈشۈرگەنلىك ھېسابلىنىدۇ، مىسال. ئۇنىڭغا ئوخشاش يەنە نۇرغۇن نەرسىلەر بار. مىسال، يىلىغا ھەج قىلىش، ئۆمرە ھەج دەپ ھازىر تېپىپ ئالدى ياۋروپادا، قىشىنچە كۈن كۆرۈش ئۈچۈن بولسىمۇ، ھازىر ساياھەت قىلىمىز دەپ، ئاشۇ ئەرەبىستانغا بېرىپ، مەككە، مەدىنىگە بېرىپ، ئايلىنىپ كېلىدىغان مۇشۇنداق ئىشلار ناھايىتى ئەۋج ئېلىپ كەتتى. ياۋروپادىمۇ 5 كۈن، 10 كۈن، 20 كۈن ئاشۇ يەرسىگە بېرىپ ئايلىنىپ نېمە قىلىدۇ ئەمدى. ئۆمرە ھەجى دەيدىكەن ئۇنى. ئەمما بۇمۇ بىر توزاق. يەنى ساۋاب بولىدۇ دېگەن توزاققا ئاساسەن بۇلار قانداق قىلىدۇ دېسە، ھەرەم ئاشۇ يەرگە بارغان بولىدۇ، بېرىپ شۇ يەردە ئۆزى شۇ كەبىنى ئايلانغان بولىدۇ، ئۆزى ھەج قىلغان بولىدۇ، ئاندىن كېيىن ئۆزى نۇرغۇنلىغان ساۋابنى ئالغان بولىدۇ. ئەمما ئەمەلىيەتكە كەلگەن ۋاقىتتا، ئەمەلىيەتتە ئۆزىمىزنىڭكى نۇرغۇنلىغان ئىقتىسادقا ئېھتىياجىمىز بار، مىسال. بىز بىر مۇستەملىكە بىر مىللەت، مۇستەملىكە بولۇپ، ئادەتتىكىدەك بىر مۇستەملىكە ئەمەس ئۇنىڭ ئۈستىگە. ناھايىتى دەھشەت بىر مۇستەملىكىگە چۈشۈپ قالغان بىر مىللەت. بۇنداق مىللەتنىڭكى نۇرغۇنلىغان ئۆزى تەشكىلاتلىرى بولۇشى كېرەك. ئۇ تەشكىلاتنىڭ ئىچىدە خەلقئارالىق ئۆزى نېمە ئىشلارنى قىلىش ئۈچۈن نۇرغۇن ئادەملىرىمىز ئۇينىڭغا-بۇينىڭغا مېڭىشى كېرەك. بۇنىڭغا تامامەن پۇل كېرەك، مىسال. بۇ پۇلنىڭ ئۆزىنى بىز شۇنداق ئۆزىمىزنى قۇتقۇزىدىغان، ئۆزىمىزنىڭ بالىلىرىنى قۇتقۇزىدىغان مۇشۇنداق كېلىچىكىمىز ئۈچۈن دەسمە سېلىشنىڭ ئورنىغا ساۋاب ئالىمىز دەپ، بۇ ساۋاب تۇزىقىغا ئاساسلىنىپ تۇرۇپ، بىز ھەرەمگە بېرىپ، شۇ ئەرەبلەرگە تاشلاپ بېرىپ كېلىۋاتقانلىقىمىزنىڭ ئۆزىمۇچۇ دېگەن ۋاقتىدا، بۇ بىزنىڭكى ناھايىتى خاتا بىر ئىشنى قىلغانلىقىمىز، ساۋاب دېگەن بىر تۇزاققا دەسسەش ئارقىلىق ئاشۇ يەرگە بېرىپ، ئۆزىمىزنىڭكى تاپقان تەگىنىمىزنىڭ ئۆزىنى شۇ يەرگە تاشلاپ بېرىپ، ئۆزىمىز ئۈچۈن خەجلىمەسلىكتىن ئىبارەت بۇنداق بىر خاتا ئىشنى قىلغانلىقىمىز بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، بىز ھەر قانداق نەرسىگە ساۋاب بولىدۇ دېگەن ۋاقتىدا، ئۇنى بىر قانچە قېتىم ئويلىنىشىمىز ۋە قۇرئانى كەرىمدىكى شۇ ساھەگە كىرىپ تۇرۇپ، راست قانداق بولغان چاغدا ساۋاب بولىدۇ؟ شۇ ئىشنىڭ ئۆزىنى تەكرار قىلىۋەرسەك ساۋاب بولۇۋېرەمدۇ؟ مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە تۇغۇلغان بىر ئادەم ھاياتىدا شۇ مەككىنى پەتھى قىلىدىغان چاغدا بىر قېتىم بېرىپ تاۋاپ قىپتۇ شۇ مەككىنىڭ ئۆزىنى. ئۇنىڭدىن باشقا ۋاقىتتا بېرىش ئىمكانى بولسىمۇ بارماپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز نېمە ئۈچۈن يىلىغا بارىدىكەنمىز دېگەن نەرسىنىڭ ئۆزىنى ئويلىشى لازىم. يەنى پەيغەمبەر، ھەتتاكى پۈتۈن پەيغەمبەرلەر، قۇرئانى كەرىمنى ئېچىپ كۆرۈپ باقسا بولىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ كەبىنى سالغان بولسا، كەبىنى سالغاندىن تارتىپ تاكى مۇھەممەد ئەلەيھىسسالامغىچىلىك ئارىلىقتا ھېچقانداق بىر پەيغەمبەر كەبىنى تاۋاپ قىلغان پەيغەمبەر يوق. مۇسا ئەلەيھىسسالام، ئەيسا ئەلەيھىسسالام، زەكەرىيا ئەلەيھىسسالام، يۇنۇس ئەلەيھىسسالام بولسۇن ياكى بولمايدۇ، يۈسۈپ ئەلەيھىسسالامغىچىلىك پۈتۈن پەيغەمبەرلەر، ئاشۇ ئوتتۇرا شەرقتە ياشىغان پەيغەمبەرلەر ھېچ بىرسى ھەرەمگە بېرىپ كېلەيلى دەپ ئولتۇرۇپ، كەبىگە ئۆزى ھەج قىلىش ئۈچۈن كەلگەن بىر پەيغەمبەر يوق. مىسالدا، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدا زىيارەت قىلغان پەقەتلا. بولمىسا مەككىنى پەتھى، ئۇنىڭدىن كېيىن ئۆزى بېرىش ئىمكانى بولغان ۋاقتىدىمۇ بارمىغان. كېلەر يىلى ئەبۇ بەكرنىڭ ئۆزىنى مەككىگە ئەۋەتكەن ۋاقتىدىمۇ نېمە سەۋەبتىن ئەۋەتكەن دېگەن ۋاقتىدا، مۇشرىكلەر مۇشۇ يىلدىن كېيىن كەبىنى ئۆزىنى، يەنى مەككىگە ئۆزى كىرىشكە، يەنى ھەرەمگە كىرىشكە بولمايدۇ دېگەن ئېلاننى ئاڭلىتىش ئۈچۈن، براءەتۇن مىنەللاھى ۋە رەسۇلىھى دېگەن ئۆزى ئايەت شۇ ۋاقىتتا چۈشكەن. ئاشۇنىڭكى ئالدىدىكى ئۆزى بىر قانچە ئايەتنىڭ ئۆزىنى شۇ يەردە يەتكۈزۈش ئۈچۈن ئەبۇ بەكرنى ئۆمەك باشلىق قىلىپ شۇ يەردە ئەۋەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. بولمىسا ھېچبىر ساھابىنىڭ ئۆزى يىلىغا ئۇ يەرگە ئۆمرە ھەجگە بېرىپ، ئاشۇ يەردە ئىش قىلساق، ئاشۇ يەردە ئۆزى ئىبادەت قىلساق، ئىبادىتىمىز يامان ئۆزى جىق ساۋاب بولىدىكەن دېگەن ئۆزى ساۋابنىڭ تۇزىقىغا دەسسەش ئارقىلىق ئاشۇ يەرگە بېرىپ يۈرگەن ئەمەس. ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان ئىشلار بولىدۇ، شۇ ئىشلارنى قىلغان مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، بىزنىڭكى ئۆزىمىزگە ناھايىتى چوڭ ھازىرقى ۋاقىتتا ئىقتىساد كېرەك بولۇۋاتقان مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە، بىز ئىقتىسادىمىزنىڭ ئۆزىنى نەدە يوقىلاڭ بىر ئىشنىڭ ئۆزىگە سەرپ قىلىشىمىز، بۇ بىز ئۈچۈن ناھايىتى چوڭ بىر ئۆزى جىنايەت ھەم خاتالىق. يەنى بۇنداق ئىشنى قىلىش ئارقىلىق بىز ئەسلا ئۆزى ساۋاب تاپالمايمىز. ساۋاب بىرىنچى، ئۆزىمىزنى ۋە ئۆزىمىزنىڭكى ئائىلىسىنى، ئۆزىمىزنىڭكى قېرىنداشلىرىمىزنى، پۈتۈن مىللىتىمىزنى ۋە ۋەتىنىمىزنى قۇتقۇزۇشتىن ئىبارەت بۇنىڭدىن ئارتۇق ساۋاب دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە بولمايدۇ. يەنى ئۇ يەردە ۋەتەننى قۇتقازغان ۋاقتىدا بىز بارلىقىمىزنى ۋە پۈتۈن خەلقىمىزنى، يەنى مىليون خەلقىمىزنى قۇتقازغان ۋاقتىدا بۇنىڭ ساۋابى مىليونلىغان ساۋابلار بولىدۇ. بۇ ۋاقىتتا بىز ھەقىقەتەن ئاللانىڭ ئالدىدا بىر ساۋابقا ئېرىشەلەيمىز، مىسال. يەنە شۇ ئاشۇنداق ساۋابلارنىڭكى تۇزىقىدىن يەنە بىرى نېمە دېگەن ۋاقتىدا، رىۋايەتلەردە بار، كىمكى ھەرەمدە ئىككى رەكەت ناماز ئوقۇسا، 100 000 رەكەت نامازنىڭكى ساۋابى بولىدۇ. كىمكى مەسجىدى نەبەۋىدە ئىككى رەكەت ناماز ئوقۇسا، 10 000 رەكەت نامازنىڭ ساۋابى بولىدۇ. كىمكى مەسجىدى ئەقسادا ئىككى رەكەت ناماز ئوقۇسا، 1000 رەكەت نامازنىڭ ساۋابى بولىدۇ، دېگەن مۇشۇنداق بىر تۇزاقنى قۇرۇش ئارقىلىق، مۇسۇلمانلارنى داۋاملىق ئاشۇ يەرگە بېرىپ، پۇلىسىنى ئاشۇ ئەرەبلەرگە بېرىپ، ئەرەبلەرنى بېقىش مەقسىتىدە، ئەرەبلەر ساياھەتنىڭ ئۆزىنى كۈچەيتىش ئۈچۈن بۇنداق بىر نەرسىنى ئۆزى شۇ ۋاقىتتا ئويدۇرۇپ چىقارغان. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۆزى پۈتۈنلەي بىر تۇزاق، مىسال. بىز بۇ يەر ھەرەمنىڭكى، كەبىنىڭ ئىچىدە، كەبىنىڭ ئىچىگە ھازىر ھېچكىم كىرەلمەيدىغۇ. كەبىنىڭ ئىچىدە تۇرۇپ ئىككى رەكەت ناماز ئوقۇغانلىق بىلەن ياۋروپانىڭ ھەر قانداق بىر يېرىدە تۇرۇپ ئىككى رەكەت ناماز ئوقۇغاننىڭ ھېچقانداق پەرقى بولمايدۇ، مىسال. ھېچقانداق بىر يەردە ئاللا تائالا ئاشۇ يەردە ئىككى رەكەت ناماز ئوقۇساڭ، ئۇنىڭ ساۋابىنى بەك جىق بېرىۋاتىمەن، باشقا يەردە ئوقۇساڭ ئۇنچىۋالا بەرمەيمەن دېگەن ھېچقانداق بىر يەردە ئايەت يوق. يەنى ئۇنى بىز توغرا ئاللا تائالا ئاشۇ قۇرئانى كەرىمدە كۆرسەتكەن شەكىلدە ئوقۇيالىساقلا، ئۇنىڭ ساۋابى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ يەردە ساۋاب بولىدۇ دېگەننىڭ ئۆزىنى بىز قۇرئانى كەرىمدىن ئاشۇنداق ھەر ساھەدە ئاختۇرۇپ كۆرۈشىمىز لازىم. ھەم ئۇنىڭكى توغرا قىلغان ۋاقتىدا ساۋاب بولىدۇ. ئۇ ئىشنىڭ ئۆزىنى قىلىۋەرگەنگە ساۋاب بولمايدۇ. توغرا قىلغان ۋاقتىدا ساۋاب بولىدۇ. مىسال، ھازىرقى ۋاقتىدا بىزنىڭ قېرىنداشلىرىمىز سۈرىيەدە، ئاشۇ سۈرىيەدىكىلەر بىلەن بىرلىشىپ شۇ ئۇرۇشقا كىرىپ كەتكەن ئوخشايدۇ، ئاشۇ يەردە تۈمە تېزەكنى كۆتۈرۈپ يۈرگەن نېمىسىنى كۆرسىتىپ قويۇپتۇ. ساۋاب بولىدۇ دەپ قىلىۋاتىدۇ ئاشۇ قېرىنداشلىرىمىز. ئەمما بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، بايا دېگەنكىدەك، جىھادنىڭ ئۆزىنى ئۆزەڭنىڭ جىھاد قىلىدىغان مەيدانىدا، ئۆزەڭنىڭ دۈشمىنىگە قارشى، ئۆزەڭنىكى ئۆز جىھاد قىلىش ۋاقتىڭ كەلگەن ۋاقتىدا، پىشىپ يېتىلگەن ۋاقتىدا ئۇ كۈرەشنى، ئۇ جىھادنى قىلساڭ، ساڭا ساۋاب بولىدۇ. بولمىسا، باشقا يەردە بېشىڭ قايغان ۋاقىتتا، پۇتۇڭ تايغان ۋاقىتتا بېرىپ، لېكىن ئۇ يەرگە بېرىپ، ساڭا ھېچقانداق چېقىلمىغان ئادەمنى ئۆلتۈرۈپ، ئا تەرەپتىن ئاللاھۇ ئەكبەر دەۋاتقان، ما تەرەپتىن ئاللاھۇ ئەكبەر دەۋاتقان، ھەر ئىككى تەرەپ ئاللاھۇ ئەكبەر دەپ بىر-بىرسىنى ئۆلتۈرۈش بىلەن ھېچقانداق ساۋابقا ئېرىشەلمەيدۇ. بىرىنچىدىن. ئىككىنچىدىن، ئۆزى باشقا بىر ئۆزەڭنىڭ دۈشمىنى بولمىغان بىر ئىنسانلارغا قارشى كۈرەش قىلىش بىلەن ئەسلا ئۆزى ساۋابقا ئېرىشەلمەيسىلەر. ئاللاھ تائالا بۇ يەردە قۇرئان نېمە دەيدۇ دېسە، «ۋەلا تەئتەدۇ، ئىننەللاھە لا يۇھىببۇل مۇئتەدىن» دېگەن ئۆزى ئايەتنى بىزگە بايان قىلىدۇ. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، سەن تاجاۋۇزچى بولما. ئاللاھ تاجاۋۇزچىنى ياخشى كۆرمەيدۇ. بۇ باشقا بىر مىللەتنىكى يۇرتىغا بېرىپ، ئۇلارنى ئۆزى ئۆلتۈرۈپ قىلىشنىڭ ئۆزى نېمە دېسە، تاجاۋۇزچىلىق. ئۇ ئادەملەرنى ئاللاھ تائالا ئەسلا ياخشى كۆرمەيدۇ. ياخشى كۆرمىگەندىن كېيىن بۇنىڭغا ئەسلا ساۋاب دېگەن نەرسە بولمايدۇ دېگەن گەپ. يەنە ئاشۇ ھازىرقى جىھاد توغرۇلۇق گەپ قىلىپ قالدۇق، ھەم ئەتىگەندە شۇ گەپنى كۆرگەندىن كېيىن مەن ناھايىتى ئۆزۈممۇ ھۇزۇرسىزلاندىم. شۇنىڭغا جىقراق ئۆزى بۇ توغرۇلۇق توختىلىپ قالغان بولدۇق. مىسال، بىر ئادەمنىڭ ئۆزى بىر قۇرئاننى ياداسا، ئۇ ئۆزىنىڭكى جەد جەمەتىدىن 70 پۇشتىدىن ئۆزى 70 ئادەمنىڭ ئۆزىنى جەننەتكە ئەكىرىدۇ دېگەن بىر توزاق بار. قۇرئاننى يادلىسا. بۇ قارىيلارنى، ئىنسانلارنى قارىي قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئۆزى توقۇپ چىققان بىر رىۋايەتلەر. بۇنىڭكى ھېچقانداق بىر ئۆزى ئۇنى، قۇرئاندا بار ئۇنىڭغا قارىتا ئايەت. ئۇ قۇرئانى كەرىمنى ھەققە تىلاۋەتىھى، ھەقىقىي ئۆزى ئوقۇش، يەنى بىلىش نىيىتى بىلەن ئوقۇمىغان، ئوقۇسا، ئۇلائىكە يۇئمىنۇنە بىھى. بۇ يەردىكى مەقسەتنىڭ ھەممىسى نېمە دېسە، ئىشىنىش، ئوقۇپ، ئۇنىڭكى ئىچىدىكى ھەقىقەتنى بىلگەندىن كېيىن، ھە، بۇ توغرا بىر كىتابكەن، ئاللانىڭ كىتابىكەن دەپ ئۇنىڭغا ئىمان كەلتۈرىدۇ. ئىمان كەلتۈرۈش مەقسىتى، يەنى بۇنىڭغا ئىشەنسەم بولامدۇ، بولمامدۇ دەپ ئولتۇرۇپ ئوقۇپ، ھەقىقىي شەكىلدە ئوقۇپ، ئۇنىڭغا ئىشەنگەن ۋاقتىدا ئۇنىڭغا ساۋاب بولىدىغانلىقى توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ئايەتلەر بار. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، يەنى ھېچ نەرسىنى بىلمەي تۇرۇپ، ئەلھەمدۇلىللانىڭكى تەرجىمىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي تۇرۇپ، كېچە-كۈندۈز ئۇنىڭ ئۆزىنى يادلاپ، قارىي بولۇپ، ئۇنىڭ ئۆزى 30 پارە قۇرئاننى يادلىۋالسىمۇ، ئۇنىڭغا ئاللا تائالانىڭكى بۇ ئۆزى ئايەتىگە ئاساسلانغان ۋاقتىدا ھېچقانداق ساۋابنىڭكى بولمايدىغانلىقىنى بايان قىلىدۇ. يەنى قېرىنداشلارنىڭ ئىچىدە نۇرغۇنلىغانلىرى شۇ سائەت توختىلىۋاتىدۇ. قۇرئانى كەرىمدە ھېچقانداق ئۇنىڭكى مەنىسىنى چۈشەنمىسىمۇ، قۇرۇق ئوقۇپ قويسىمۇ ئۇنىڭكى ساۋابى بولىدۇ دەپ، ئىنسانلارنى ھېچبىر ئۇنى چۈشەنمەي ئوقۇشقا تەرغىب قىلىپ، ئاشۇنداق ئۆزى نەرسىلەرنى بازارغا سېلىۋاتىدۇ. بۇ ناھايىتى بىزگە ئۆزى توغرا كەلمەيدىغان بىر نەرسە. يەنە ئۆزى بولۇپمۇ دىنىي ساھەدىكى دىنىي ئالىممەن دەۋاتقان ئىنسانلارنىڭكى دېيىشكە تېگىشلىك بولمىغان بىر نەرسىسى بۇ. بۇ ئامالنىڭ بىرى شۇ ئىنسانلارغا چۈشەندۈرۈپ، ئۇ ئىنسانلار قانداق قىلغان توغرا يول ماڭالايدۇ، شۇنىڭغا بىر ياردەمچى بولۇشنىڭ ئورنىغا تېخىمۇ بەك ھازىر رادىكاللىشىپ، تېخىمۇ دۆتلىشىپ كېتىش ئۈچۈن ئۇ ئىنسانلارنى ئاشۇنداق ئۆزى ھېلىقى چۈشەنمەي ئوقۇسىمۇ بولۇۋېرىدۇ دېگەن يەرگە تارتىۋاتىدۇ. بۇ ناھايىتى ئۆزى چوڭ بىر خاتالىق، يەنى دىنىي ساھەدىكى ئىنسانلارغا. دىنىي ساھەدىكى قېرىنداشلىرىمىز بۇنداق گەپلەرنى قىلىشتا دىققەت قىلىش لازىم. خەلقىمىزگە توغرا نەرسىنى ئۆگىتىشكە، يەنى توغرا بىر نىيەتتە بىر نەرسە ئۆگىتىشكە، مىللىتىمىز قانداقلا بولۇشىدىن قەتئىينەزەر، بىر توغرا بىر يولدا مېڭىشى ئۈچۈن ياردەمچى بولۇشقا داۋاملىق ئۆزى ھەرىكەت قىلىشى لازىم، شۇ ساھەدە گەپ قىلىش لازىم. ئەمما مىللىتىمىز تېخىمۇ بەك ئۆزى قارا قورساقلىشىپ كېتىشىگە بۇنداق ھېلىقى نېمە قىلىش، كۈچ چىقىرىش، شۇ ساھەگە سۆرەش، بۇ بىر جىنايەت ھېسابلىنىدۇ. مۇشۇ يەردە بىر نەرسە سورىسام بولامۇ، ئۇستاز؟ بولدى، بولدى. مۇشۇ ھېلىقى ساۋاب توغرۇلۇق، بۇ ساۋاب دېگەن ئەرەبچە كەلىمىمۇ؟ ئەگەر قۇرئاندا ئۇ بولسا، قايسى ئايەتتە بار؟ مۇشۇنى بىر ئۇققۇم بارتتى. ھە، ھازىر دېدۇق، مۇشۇ نېمىنىڭ ئۆزىدە، مەسىلەن، بەك جىقكەن، ئۇ مەن بىر ئۈچ تۆت تال ئايەتنى كەلتۈرۈپ قويدۇم. مىسال، مۇشۇ سۈرە ئالى ئىمراننىڭ 195-ئايىتىدە، فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل من ذكر أو أنثى بعضهم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب دېگەن مۇشۇ يەرنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقىتتا، ساۋاب دېگەن سۆزنىڭ ئۆزى جازاسى ياكى نەتىجىسى. بىزچە ئېيتقان ۋاقىتتا نەتىجىسى دېسەك بولىدۇ. نەتىجىسى دېگەن مەنانى بىلدۈرىدۇ. دېمەك، بۇ نېمە دېگەن ۋاقىتتا، بىر ئادەم ئاللا يولىدا كۈرەش قىلىپ، ئۇ يولدا ئۆلۈپ ياكى ئۆلتۈرۈلۈپ قالغان بولسا، ئۆلتۈرۈپ ياكى ئۆلتۈرۈلۈپ قالغان بولسا، بۇ ئادەملەرگە، يەنى ئۆز ۋەتىنىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭكى ئىپپەت-نومۇسىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭ بارلىقىنى قوغداش ئۈچۈن، ئۇ ئادەم ئۇرۇش قىلغان بولسا، ئۆلتۈرۈلگەن بولسا، ئاللا تائالا دەيدىكى، لأكفرن عنهم سيئاتهم، ئۇلارنىڭ خاتالىقىنىڭ ئۆزىنى ياپىمىز، ياپىمەن دەيدۇ. ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار. ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتكە كىردۈرىمەن. مانا بۇنىڭ ئۆزى ثوابا من عند الله. ئاللانىڭ دەرگاھىدا بېرىلىدىغان ئۆزى مۇكاپات مانا مۇشۇ. يەنى نەتىجە. ماۋۇ ھېلىقى جازا دەپ بايان قىلىدىكەن بۇ نېمىنىڭ ئۆزىنى. جازا دېگەننىڭ ئۆزىدە ئەمدى ھېلىقى ئەرەبچىدە جازانى ئىككى خىل شەكىلدە چۈشەندۈرىدۇ. ياخشى ئىشقا ياخشى جازا، يامان ئىشقا يامان جازا دېگەندەك. ھەم بىز ياخشى ئىشقا ياخشى جازا دەپ ئىپادىلىمەيمىز ئۇيغۇر تىلىدا. ياخشى ئىشقا ياخشى مۇكاپات. ياخشى ئىشقا مۇكاپات بېرىدۇ، يامان ئىشقا جازا بېرىدۇ، مىسال. يەنى ياخشى ئىشقا كەلگەن ۋاقىتتا ساۋاب، مۇكاپات دېگەن مەناغا كېلىدۇ. يامان ئىشقا كەلگەن چاغدا دېگەن ۋاقىتتا جازا دېگەن مەناغا توغرا كېلىدۇ. يەنى نەتىجە دېگەن ئۆزى، ئاخىرسىدىكى نەتىجە مانا مۇشۇنداق بولىدۇ دېگەن خۇلاسىنى چىقارسا بولىدۇ. يەنە ئۆزى قۇرئاندا ھەل سۇۋۋىبەل كۇففارۇ ما كانۇ يەپئەلۇن دېگەن مۇشۇ سۈرە مۇتەپپىپىن سۈرىسىنىڭكى 36-ئايىتىدىمۇ ئاشۇ ساۋابنى بايان قىلىدۇ. ھەل سۇۋۋىبەل كۇففارۇ ما كانۇ يەپئەلۇن دېگەننىڭ ئۆزى، كاپىرلار ئۆزىنىڭ قىلغان ئىشلىرىغا قارىتا جازالىنىپتىمۇ، جازا بېرىلىپتىمۇ دېگەن مەنادا ئىشلىتىلىدۇ. يەنى بۇ دېمەكچى بولغان، يەنى يامان ئىشلارغا كەلگەن ۋاقىتتا جازا. يۇقىرىقىدەك ياخشىغا كەلگەن چاغدا مۇكاپات. يەنى ماۋۇ سۈرە قەسەسنىڭكى 80-ئايىتىمۇ، ۋەقالەللەزىنە ئۇتۇل ئىلمە ۋەيلەھۇم سەۋابۇللاھى خەيرۇن لىمەن ئامەنە ۋە ئەمىلە سالىھەن ۋە لا، يامان كىچىككەن بۇ خەت. ۋە لا يۇلەققاھا ئىللا سابىرۇن دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، بۇ ياخشى ئىشقا كەلگەن ۋاقتىدا ساۋاب، نېمە، ساۋابۇللا، يەنى ئاللانىڭكى مۇكاپاتى دېگەن ئۆزى قاتارىدا ما يەردە بايان قىلىۋاتىدۇ. دېمەك، بۇ ساۋاب دېگەننىڭ ئۆزى، يەنى ئاشۇنداق مۇكاپاتنى جەننەتكە بارغان چاغدا جەننەتتە ئۆزى ھۆرلەرنى بېرىدىكەن، مانچىلىك ئۆي بېرىدىكەن، مانداق ئۆز نەرسىنى بېرىدىكەن دەپ، ئاشۇنداق نەرسە، ئاشۇنداق مۇكاپاتلارنىڭ ئۆزىنى، ساۋابلارنىڭ ئۆزىنى ئىنسانلىرىمىزغا كۆرسىتىش ئارقىلىق ئۆزى خاتا بىر يەرگە مېڭىشىغا ئۆزى سەۋەب بولىدىغان مۇنداق ئىشلارنى قىلىش، بۇ بىر جىنايەت ھېسابلىنىدۇ. شۇڭا بۇ يەردە قۇرئاندا ئۇنىڭغا قارىتا ئومۇمىي بىر قائىدە بار. بۇ قائىدە نېمە دېسە، زەلزەل سۈرىسىنىڭكى 7-، 8-ئايىتىدە، فەمەن يەئمەل مىسقالە زەررەتىن خەيرەن يەرە ۋە مەن يەئمەل مىسقالە زەررەتىن شەررەن يەرە. ھېچبىر يەردە ھېسابسىز ساۋاب بېرىدىغان، مۇكاپات بېرىدىغان بۇنداق قائىدە قۇرئانى كەرىمدە ئەسلا يوق. قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپ نېمە دېگەن ۋاقىتتا، زەررىچىلىك ياخشى ئىش قىلسا، شۇنىڭغا لايىق مۇكاپات بېرىدىغانلىقى ۋە زەررىچىلىك يامان ئىش قىلسا، شۇنىڭغا قارىتا، شۇنىڭغا لايىق جازا بېرىدىغانلىقى. مانا مۇشۇنداق بولغان چاغدا ئۇ ناھايىتى ئۆزى مۇۋاپىق بولىدىغانلىقى. يەنى باشقا يەردە ئاللا تائالا دەيدىكى، ۋەمەللاھۇ بىزەللامىن لىل ئەبىد. ئاللا بەندىلىرىگە ھېچقاچان زۇلۇم قىلمايدۇ دەيدۇ. زۇلۇم قىلمايدۇ دېگەننىڭ ئۆزى، قىلغان ئىشى قانچىلىك بولسا، شۇنىڭغا قارىتا بەرگەن ۋاقتىدا ئۇ زۇلۇم قىلمىغان بولىدۇ. ئادالەت بولغان بولىدۇ. ئادالەت دېگەننىڭ ئۆزى ھەر نەرسىنى ئۆز ئورنىدا قويۇش، ئۆزىگە لايىق ئۆز نەرسىنى نېمە قىلىش، بۇنىڭ ئۆزى ئادىل بولغان بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا قىلغان ئىشىگە لايىق بولماي، يا ئاز يا كۆپ بېرىپ قويسا، ئۇ زۇلۇم بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ئاللا زۇلۇم قىلمايدۇ دېگەندىن كېيىن، ئۇنىڭ ئادىل ئۆزى بىر تەرەپ قىلدى ئۇنى. ئادىل بىر تەرەپ قىلغان ۋاقتىدا قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتتا، قىلغان ئىش قانچىلىك بولسا، ياخشى ئىش قانچىلىك بولسا شۇنچىلىك، شۇنىڭغا لايىق، يامان ئىش قانچىلىك بولسا شۇنىڭغا لايىق جازا مۇكاپاتنى بېرىدۇ ئاللا تائالا دېگەن بولدى. ساۋاب مانا مۇشۇنىڭغا توغرا كېلىدۇ. جازا مۇكاپات دېگەنگە توغرا كېلىدۇ بىزنىڭكى تىلىمىزدا. يەنى ساۋاب تۇزىقى دېگەننىڭ ئۆزىدىنمۇ، يەنى قىيامەتتە بولىدىغان ئاشۇنداق ئۆزى كىچىككىنە بىر يەردە، مىسال، ئاشۇنداق خاتا بىر مەيداندا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئۆزىمۇ، مانا بۇ ئۆزى جەننەتكە كىرىدۇ، بۇ شېھىت بولدى، بۇنىڭ ئۆزى مانا ئاللا تائالا ئۇنىڭغا مانداق ھۆرلەرنى بېرىدۇ، دەپ ھېلىقى يالغاندىن ئۇ ئادەملەرگە بىرمۇنچە گەپ قىلىپ، ئاندىن كېيىن باشقا ئادەملەرنى ئۇنىڭغا قىزىقتۇرۇپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى تامامەن بىر خاتا بىر نەرسە. بۇ ساۋاب تۇزىقى دېگەن مانا مۇشۇ شۇ. ھە، ئاللا رازى بولسۇن. قۇرئاندا ئىبادەت ساھەسىدە نەپلى ئىبادەت ھەققىدە ھېچقانداق توختالغان يېرى يوق. قۇرئاننىڭ ئۆزىنى شۇنداق جىق كۆرۈپ باقتىم، نەپلى ئىبادەت بار، مىسال، ناماز ئوقۇش، روزا تۇتۇش ھەققىدە بۇيرۇقلار بار. لېكىن بۇ روزا، ناماز ھەققىدىكى ئىبادەتلەرنىڭ ئىچىدە نەپلى ئىبادەت قىلىش ھەققىدە ھېچقانداق بىر ئۆزى تەلىمات يوق. چۈنكى نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئاللا تائالا بۇيرۇغان شۇ ئىشنى قىلسا، ئۇ ئاللا تائالاغا ئىتائەت قىلغان بولدى. ئىبادەت دېگەن كەلىمىنىڭكى لۇغەت مەنىسىمۇ ئىتائەت دېگەن مەنا چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللا نېمىنى دېگەن بولسا، شۇنى قىلىش ئىتائەت ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزى ئاللا تائالا بۇنى نەپلى ئىبادەت ھەققىدە ھېچقانداق قۇرئاندا بىر نېمە، ئىشارەت ياكى بىر كەلىمە سۆز قىلمىغان. ئەمدى بۇ نېمىلىچۇ دېگەن ۋاقتىدا، بۇ رىۋايەتلەردىچۇ دېگەن ۋاقتىدا، نامازغا كەلگەن چاغدا، مۇنداق دېسەك، نۇرغۇن ئادەم ناماز بىلەن جېدەللىشىپ قالدى دەيدۇ. بىز ئۇنىڭ بىلەن جېدەللەشمەيمىز. لېكىن ئىنسانلار بۇنى توغرا چۈشىنىشى لازىم. ئابارتماسلىقى لازىم. ھېچقانداق بىر نەرسىنىڭ ئۆزىنى جايىدا قىلىش لازىم. شۇ ۋاقىتتا ساۋابقا ئېرىشىدىغان گەپ. مەسىلەن، سەللە ئوراپ ناماز ئوقۇسا، سەللە ئورىماي ئوقۇغان نامازدىن ئۇنىڭ ساۋابى 27 ھەسسە كۆپ بولىدۇ. جامائەت بىلەن ئوقۇغان نامازنىڭكى جامائەتكە بارماي ئۆيدە ئوقۇغان نامازدىن 27 ھەسسە ساۋابى جىق بولىدۇ دېگەندەك مۇشۇنداق رىۋايەتلەر بار، مىسال. بۇنىڭكى سەللە ئوراپ ئوقۇغان ناماز بىلەن سەللە ئورىماي ئوقۇغان نامازنىڭكى ئارىسىدىكى پەرقنى 27 ھەسسە دەپ، ئۇنىڭ ئۆزىنى مۇشۇنداق ساۋابنى ۋەدە قىلىپ مۇشۇنداق قىلىشتىكى سەۋەب نېمە دېگەن ۋاقتىدا، پۈتۈن ئۆزى مۇسۇلمانلارنىڭكى ئەرەب بولمىغان ئىنسانلارنى ئەرەبلەرنىڭكى ئاشۇ كىيىمىنى كىيدۈرۈش، ئەرەب قىلىش، ئاسسىمىلياتسىيە دەيمىزمۇ ھازىرقى ۋاقتىدا، شۇ مەقسەتتە مۇشۇنداق ئۆزى ئىشلارنى قىلىقلىق. ئۇ سەۋەبتىن يۈزلەرچە يىل، يەنى ئۆزى ئابباسىيە، ئۇمەۋىيە سۇلالىسىنى ئىككىسىنى ھېسابلىغان ۋاقىتتا 550 يىلمۇ شۇنداق، شۇنىڭغا توغرا كېلىدىكەن. شۇنداق ئۇزۇن يىل مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدە تۇرۇپ مۇشۇنداق نەرسىلەرنى دېگەندىن كېيىن، بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز ئۆزىنىڭ دوپپىسىنى تاشلاپ قويۇپ، سەللە ئوراپ ناماز ئوقۇيدىغان مۇنداق ئىشلار ئادەتكە ئايلىنىقلىق. شۇنىڭ ئۈچۈن مەن داۋاملىق مۇشۇ پروگراممىدىمۇ دەۋاتىمىز. بىز سەللە ئوراپ ئوقۇغاننىڭ ئورنىغا ئۆزىمىزنىڭ دوپپىسىنى كىيىپ ئوقۇغانلىقىمىز تېخىمۇ ئەۋزەل بولىدۇ. چۈنكى ھەر بىر مىللەت ئۆز مىللىي كىيىمىنى كىيىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى قايسى مىللەت ئىكەنلىكىنى ئىپادىلەپ تۇرۇپ، ئۆزىنىڭكى مۇسۇلمانلىقىنى، يەنى مۆمىن ئىكەنلىكىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ كىيىم-كېچەكلىرى بىلەن ئىپادىلەپ تۇرۇپ قىلغىنى تېخىمۇ ئەۋزەل بولىدۇ. چۈنكى ئۆزىنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان كىيىملەر بىلەن ناماز ئوقۇسا تېخىمۇ ياخشى بولىدۇ. ئاياللىرىمىزمۇ ئۆزىمىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى كىيىمىنى كىيىپ تۇرۇپ ياشىسا، ئۇيغۇرلارنىڭ كىيىمىنى كىيىپ تۇرۇپ ناماز ئوقۇسا، بۇ تېخىمۇ بەك ياخشى بولىدۇ. يەنى داۋاملىق ئەرەبلەرنىڭ كىيىمىنى كىيىش، ئەرەبنىڭ كىيىم مەدەنىيىتىگە بېرىلىش، ئاشۇ كىيىمنىڭ ئىچىگە كىرسە، ئىسلامنىڭ ئىچىگە كىرگەنلىك ھېس قىلىش، بۇ پۈتۈنلەي خاتا بىر نەرسە. ئىمان، ئېتىقاد باشقا بىر نەرسە، ئۇ يۈرەكتە بولىدۇ. كىيىمنىڭ ئىچىگە كىرگەن ۋاقىتتا ئىمانغا كىرگەنلىك، ئۇنىڭدىن چىقىپ كەتكەن ۋاقىتتا ئىماندىن چىقىپ كەتكەنلىك بولمايدۇ. ئەمدى مۇشۇ ساۋاب دېگەن مۇشۇ بىر كەلىمە ئاستىدا نېمىلەر مەقسەت قىلىنغان دېگەن ۋاقتىدا، بۇ ئۆز زامانىسىدا ئىككى نەرسە مەقسەت قىلىنغان. ئۇمەۋىيە زامانىسىدا باشلانغان بۇ نەرسىلەر كېيىن ئابباسىيە سۇلالىسى زامانىسىدا داۋام قىلغان. شۇ ۋاقىتتا ئىككى نەرسە مەقسەت قىلىنغان ئاساسىي چوڭ نەرسىلەردىن، بەلكىم باشقا نەرسىلەرمۇ بولۇشى مۇمكىن، ئەمما بىرىنچىسى، ئەرەبلەر ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنقى قىلىپ كېلىۋاتقان دىنىي ئىبادەتلىرىنى مۇشۇ دىننىڭ ئىچىگە كىردۈرۈش ئۈچۈن مۇشۇ ساۋاب دېگەن نەرسىنى قوللانغان. يەنى ئۆزىنىڭكى بۇرۇنقى مۇشرىك ۋاقتىدىكى دىنىنىڭ ئۆزىنى ئەسلىگە كەلتۈرۈۋېلىش ئۈچۈن بۇ نەرسىنى قوللانغان. ھەم نېمىدە، ھەج ساھەسىدە ئاساسەن ھەممىسى دېگۈدەك ئەسلىگە كەلتۈرۈلۈپ بولغانكەن، شۇ مۇشرىك زامانىسىدا. ھازىر ھېلىقى، مىسال، كەبىنىڭكى ئاشۇ ھەرەم مەسچىتىنىڭ قېشىغا بارغان ۋاقتىدا، اللهم لك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة والملك لا شريك لك دېگەن ئۆزى ئاشۇنىڭ ھەممىسى ئاشۇ نېمىنىكى، مۇشرىك ۋاقتىدا ئوقۇيدىغان تەلبىيە دەيدۇ، بۇنىڭ ئۆزىنى ئەرەبچە، ئاشۇ نەرسە ئىكەن ئەمدى. شۇنى ئەينەن ئاشۇ داۋاملاشتۇرۇقلۇق. ئۇنىڭدىن كېيىن، مىسال، ئېھرام دېگەننىڭ ئۆزى ھېلىقى ئەخلەتنى كىيىدىغان ئىشلار تامامەن ئۆزى شۇ كونا زاماندىكى بىر كىيىملەر، شۇ مۇشرىك زاماندىكى، شۇنى ئەينەن داۋاملاشتۇرۇپ كېلىشلىك ھازىرغىچىلىك ئۇ يەرگە ئۇ ئەخلەتنى كىيمەي تۇرۇپ كىرسە، كەبىنىڭ ئەتراپىغا ھازىر كىرگىلى قويمايدۇ. بولمىسا، قۇرئانى كەرىمدە ئېھرام دېگەننىڭ ئۆزى ئۇ يەردە قىلىشقا تېگىشلىك بولمىغان ئىشلارنى قىلىش ھارام دېگەن مەنانى قىلىدۇ. ئۇ يەردە ھېلىقى مىسال قۇرئاندا بار. ئۇ يەردە ئوۋلىماسلىق، جېدەل چىقارماسلىق، سەت گەپلەرنى قىلماسلىق دېگەنگە ئوخشاش ئۆزى نۇرغۇن شەرتلەر بار. دېمەك، ئۇ نېمە دېگەن ۋاقىتتا شۇ يەردىكى ھاكىمىيەتنىڭكى نېمىلىرىگە، شۇ يەردىكى قائىدە پىرىنسىپلىرىغا بۇزغۇنچىلىق قىلماسلىق شەرتى بىلەن ئۇ يەردە ساياھەتنى قىلىپ تۈگىتىش دېگەن مەنانى بىلدۈرىدۇ. ئۇنىڭ ئۆزىنى ئاپىرىپ، ھازىر ھېلىقى ئېھرام دەپ ئاق لاتنىڭ ئىچىگە كىرىشنى خاسلاشتۇرۇۋالغان. بۇمۇ شۇ ئۆز ۋاقتىدىكى مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆز ۋاقتىدىكى ئۆزى ھەج قىلىش جەريانىدا قىلىپ كەلگەن ئادەتلىرى. ساپا مەرۋىنىڭ ئارىسىدا، مەسىلەن، يۈگۈرۈش، بۇ ئىشلارنىڭ ھەممىسى، ساياھەت قىلىپ بۇ يەرنى نازارەت قىلىش ئىشلىرى بولىدۇ، كۆرۈش ئىشلىرىغا يول قويۇقلۇق، ئەمما ئۇ يەردە يەتتە قېتىم ئايلىنىش دېگەن نەرسىنىڭ ھەممىسى شۇ ئۆز ۋاقتىدا قېلىپ قالغان ئىشلار، مىسال. ئاشۇنىڭغا ئوخشاش بۇنىڭكى ھەممىسىنى سۆزلىسەك، بۇ ھەج ساھەسىدە قۇرئانى كەرىمدە زالىك دەپ ئاللا تائالا تۈگىتىكلىك ئاشۇ ھەجنىڭكى بايانىنى تامامەن سۆزلەپ بولغاندىن كېيىن، مەن ھەج دېگەنىم مۇشۇلاردىن ئىبارەت دەپ قۇرئاندا شۇنىڭ ئۆزىنى بىزگە ئېنىق كۆرسىتىكلىك. ئەمما بىزچۇ دېگەن ۋاقىتتا ئۇنى تامامەن قايرىپ قويۇپ تۇرۇپ، ھەج بارىسىدا توختالغان ۋاقىتتا بۇنى ئېنىق توختىلىمىزغۇ. بۇنى تامامەن قايرىپ قويۇپ، ئۆزىنىڭكى خاھىشى بويىچە، يەنى ئاشۇ بۇرۇنقى، ئاشۇ ھىدايە دېگەن كىتابقا ھەممىنى يېزىۋەتكەن شۇ ۋاقىتتا، شۇ بويىچە ئۆزى ئىش قىلىقلىق. ئۇ پۈتۈنلەي قۇرئانى كەرىمدە ئاساسەن يوق دېيەرلىك دەرىجىدە. مەسىلەن، كەبىنىڭ ئۆزىنى يەتتە قېتىم ئايلىنىش ئىشلىرىنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەبىگە بېرىپ يەتتە قېتىم ئايلانغانلىق توغرۇلۇق ھېچقانداق بىر نەرسە يوق، رىۋايەتمۇ يوق ھەتتاكى. بۇ پەقەتلا ساھابىلار ئاشۇ كەبىگە كىرىۋاتقان ۋاقتىدا ھېلىقى ناھايىتى ھېلىقى ھېرىپ چارچاپ كەلگەن، شۇنداق چارچاپ كەلسىمۇ، سىلەر ئاشۇ چارچىغىنىڭلارنى ھېس قىلدۇرماي، ناھايىتى ئاشۇ باتۇرانە مېڭىپ كىرىڭلار شۇ يەرگە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا شۇنداق تەلىم بەرگەن ۋاقتىدا، ئۇلار ئاشۇ كەبىگە بېسىپ كىرگەن ۋاقتىدا، نېمىگە، مەسجىدى ھارامغا بېسىپ كىرگەن ۋاقتىدا ئىككى قولدىن ناھايىتى ئۆزى باتۇرانە مېڭىپ شۇنداق كىرگەننىڭ ئۆزىنى ھازىرقى ۋاقىتتا ئاشۇ سەپا مەرۋىنىڭ ئارىسىدا ئۈچ قېتىم ئايلانغان ۋاقىتتا مۇشۇنداق ماڭىمىز دەپ ئاشۇنى خاسلاشتۇرۇۋېلىقلىق مىسال. دېمەك، بۇ يەردىكى نۇرغۇنلىغان ئاشۇنداق نەرسىلەر بار. ساۋاب نېمىسىدە، ساۋاب دېگەن بۇ تۇزاق ئاستىدا ئەرەبلەر، دېمەك، ئۆزىنىڭكى كونا دىنىنى ئەسلىگە كەلتۈرۈۋالغان، بىرىنچىدىن. ئىككىنچىسى دېگەن ۋاقىتتا، ئىككىنچىسى، ئەرەبكە تەۋە پۈتۈن نەرسىلەرنى قۇدسال ھالەتكە ئەكىۋالغان. ئەرەبنىڭ تىلى، ئەرەبنىڭ يېمەك-ئىچمەكلىرى، ئەرەب مەدەنىيىتى، ئەرەب كىيىم-كېچەكلىرى، ئەرەبنىڭكى مېۋە-چېۋىلىرى، ئەرەبنىڭ ھايۋانلىرى، ھەتتا ھايۋانلىرىنىڭ سۈيدۈكلىرى دېگەنگە ئوخشاش مۇشۇنداق نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى مۇقەددەس بىر نەرسىگە، بىر نەرسە قاتارىغا ئەكىۋالغان. باشقا ئىنسانلارنىڭ ھەممىسىگە، مەسىلەن، ئەڭ ئاددىيسى، «تعلموا العربية وعلموها الناس فإنه لسان الله عز وجل يوم القيامة» دېگەن رىۋايەتلەرنى توقۇپ چىققان. سىلەر ئەرەبچە ئۆگىنىڭلار، باشقىلارغا ئۆگىتىڭلار. چۈنكى ئۇ قىيامەت كۈنى ئاللا تائالا سۆزلەيدىغان تىل. ئاللا ئەرەبمۇ ھەم شۇ ۋاقتىدا. دېمەك، بۇ قەدەر يەنە ئىلگىرى كەتكەن. يەنى مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى، مۇسۇلمانلارغا ئەرەبلەر ئۆزىنى شۇ ۋاقىتتا ئىلاھ ھالەتكە كۆتۈرۈپ، ئاشۇنداق ئۆزى ساۋاب، يەنە ئاخىرسىدا ئاشۇنىڭ ئۆزىنى ئۆگەنسەڭ ساۋاب بولىدۇ دېگەن نەرسىلەر بار-دە بۇ يەردە. شۇنداق قىلىپ يۈرۈپ، ئاشۇ ئەرەب تىلىنى، ئەرەب مەدەنىيىتىنى، ئەرەب مىللىتىنى، ئەرەب تۇپراقلىرىنى مۇقەددەس بىر نەرسىگە ئايلاندۇرغان ۋە ئىنسانلار ئۇ يەرگە بارغان چاغدا قۇدسال تۇپراق دەيدىغان مۇنداق بىر ھالەت شەكىللەنگەن. ھازىرغىچىلىك مىسال، ئاشۇ مەككە، مەدىنىنى ھەممە ئادەم نېمە دەيدۇ؟ قۇدسال تۇپراق دەيدۇ. مۇقەددەس تۇپراق دېگەنمەكچى ئەمدى. ئۇلۇغ تۇپراق دېگەن مەنانى ئىپادىلەيدۇ بۇ بىزنىڭكى ئادەمنىڭكى كاللىسىدا. مۇقەددەس تۇپراق دېگەندىن كېيىن ئالامەت ئۇلۇغ يەركەن دېگەن ئۆزى مەناغا كېلىدۇ. ئەمما بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ئەرەبلەر ئۇ يەرنىڭ ئۆزىنى، «مۇقەددەس تۇپرىقىمىز ئانداق مانداق» دېگەن بولسا، ئۇ ئەرەبلەرنىڭكى زاتەن مۇقەددەس تۇپرىقى، ئۇنى ھېچكىم ئىنكار قىلمايدۇ. بۇنىڭدىن بىزنىڭ ئالىدىغان دەرسىمىز نېمە دېگەن ۋاقتىدا، ھەر مىللەتنىڭكى ئۆزىنىڭ تۇپرىقى ئۇ مىللەت ئۈچۈن مۇقەددەس ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. يەنى ئەرەبلەر ئۆزىنىڭ مەدەنىيىتىنى قانچىلىك ماختىسا بولۇۋېرىدۇ. ئۆزىنىڭكى تۇپراقلىرىنى، مېۋە-چېۋىلىرىنى قانداق ماختىسا بولۇۋېرىدۇ. مىسال، خوتەنلىكلەر ئېشىكىنى ماختىغاندەك، ئاشۇنداق بىر گەپ بار بىزدە. ئانداق ماختاۋەرسە بولۇۋېرىدۇ. بىزمۇ ئاشۇ، شۇنىڭغا قارىتا ئۆزىمىزنىڭكى ۋەتىنىدىكى مېۋە-چېۋە، ئۆزىمىزنىڭ تاغ-دەريالىرى، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭ ئۆزىنى ماختىساق، مەدەنىيىتىمىزنى ماختىساق بولىدۇ. ھەر مىللەت ئۆز مەدەنىيىتىنى، ئۆز ئۆرپ-ئادىتىنى، ئۆز تۇپرىقىنى ماختاپ، شۇنىڭ قەدىر-قىممىتىگە يېتىپ، ئاشۇنى قەدىرلەپ ئۆتۈش ئۇنىڭكى ۋەزىپىسى. ئەرەبلەر ئۇنى ماختىغىنىغا، بۇ راست ئۇلۇغكەن دېيىش بىزنىڭكى ۋەزىپىمىز يوق. ھە، تامام، ئۇلارمۇ ئۆزىنىڭكىنى مۇقەددەس بىلىدىكەن، ناھايىتى قەدىرلەيدىكەن. بۇ يەردىكى ئەرەبلەرنىڭكى بۇ نېمىسىدە مۇقەددەسلەشتۈرۈش، ئەسلى ئۇنى قەدىرلەش مەقسىتىگىمۇ كېلىدۇ بۇ نەرسە. ئۇنىڭ ئۈچۈن بىزمۇچۇ دېگەن ۋاقتىدا، بىزمۇ ئۆز ۋەتىنىمىزنى، ئۆز خەلقىمىزنى، ئۆز تىل يېزىقلىرىمىزنى ۋە ئۆز مەدەنىيىتىمىزنى مۇقەددەسلەشتۈرۈش، ئۇنىڭ ئۆزىنى ئۇلۇغلاش، ئۇنى قەدىرلەش قاتارىدا مۇنداق ئۆزى گەپ قىلساق، مۇشۇ قاتاردا سۆزلىسەك بولۇۋېرىدۇ. ئەمما بۇنىڭدىن قۇرئانى كەرىم توسقان يەرلىرى نېمە دېگەن ۋاقتىدا، توسقىنى بىز ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ماختايمىز، ئۆزىمىزنىڭكى ھەر نەرسىمىزنى ماختايمىز، ئەمما باشقىلارنىڭكىنى ھاقارەت قىلماسلىق شەرتى بىلەن بولۇشى لازىم. قۇرئان بۇنى ئۆزىنى ئوتتۇرىغا قويىدۇ. يەنى باشقا مىللەتنىڭكىنى ھاقارەت قىلمايسەن، ئەمما ئۆزۈڭنىڭكىنى نېمە دېسەڭ بولۇۋېرىدۇ، قانچىلىك قەدىرلىسەڭ بولۇۋېرىدۇ، قانچىلىك ياخشى كۆرسەڭ بولۇۋېرىدۇ، ئۇنى قانچىلىك ئۆزى تەرەققىي قىلدۇرۇشقا ھەرىكەت قىلساڭ بولۇۋېرىدۇ. ئەمما باشقىلارنىڭكىنى ھاقارەت قىلماسلىق شەرتى بىلەن بولۇشى لازىم دەيدۇ قۇرئان. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز نېمە دېگەن ۋاقتىدا، ھەممە مىللەتنىڭكى ئۆزىنىڭ ۋەتىنى، ئۆز ۋەتىنىدە بولىدىغان نەرسىلىرى، قىممەتلىك نەرسىلىرى، ئۆزىنىڭ ئۆرپ-ئادەت، مەدەنىيەتلىرى ئۆزىگە ناھايىتى قىممەتلىك، ئۆزىگە ناھايىتى ئەتىۋار، ئۆزىگە مۇقەددەس. ھەم مۇشۇنىڭدىن بىز چىقىرىدىغان دەرس نېمە دېگەن ۋاقتىدا، بىزمۇ ئۆزىمىزنىڭ نەرسىلىرىنى ئۆزىمىز مۇقەددەسلەشتۈرۈش، ئۆزىمىز قەدىرلەش، بۇ ئۆزى ئۆزىمىزنىڭكى ۋەزىپىسى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمما بۇ يەردە ساۋاب دېگەن نەرسىنىڭ ئۆزىنى بىز مۇشۇنداق يەرگە ئىشلىتىشىمىز لازىم. بىز ئۆزىمىزنىڭكىنى ئۆزىمىز قەدىرلەش، بۇ ئۆزى ساۋاب. يەنى بۇ ئاللانىڭ ئالدىدا ھېچقانداق گۇناھ بولمايدۇ. ئۇنى ئۆزى پەقەتلا بىر تال شەرت ئاستىدا، پىرىنسىپ شۇ. بىز داۋاملىق پىرىنسىپ ئاستىدا توختىلىمىز. پىرىنسىپ نېمە دېگەن ۋاقىتتا، باشقىلارنى ھاقارەت قىلمىغان شەرت ئاستىدا قىلىمىز بۇنىڭ ئۆزىنى. شۇ ۋاقىتتا بۇ ساۋاب بولۇۋېرىدۇ. بولمىسا، ساۋاب بولدى دېگەن نام ئاستىدا، باشقىلارنىڭكىنى قىلساڭ ساۋاب بولمايدۇ دېگەن قاتارغا ئۆتكۈزگەندىكىنلا، ئۇ ساۋاب شۇ يەردە تۈگەيدۇ. ھېلىقى جەننەتتە، سىلەر ھېلىقى رىۋايەتتە نېمە دەپ بەردىلەر؟ ئاللانىڭ تىلى ئەرەبچە، ئەرەبچە ئۆگەنگەن، ئۆگەتكەن ئانچىلىك نېمە بولىدۇ دەپچۇ. بۇ رىۋايەتلەر ھەممىسى ئويدۇرما، ھەتتا ئاللاغا قىلىنغان ھاقارەت، بىر جىنايەت بۇچۇ. ئەلۋەتتە. ما ھېلىقى خىرىستىيانلاردىن باركەن بۇ ئىشچۇ، مەسىلەن، ئافرىقىدىكى خىرىستىيانلار ئۆزىنىڭكى ئەيساسىنى ياكى مەريەم ئانىسىنى رەسىمىنى سىزسا شۇ قارا رەڭلىك سىزىدىكەن جانىچۇ. ما ئامېرىكىدىكى غەربتىكىلەر ئەيسا ئەلەيھىسسالام رەسىمىنى سىزسا، ئۇنى ھېلىقى ئاق رەڭدە، سېرىق. ھە، ئاق رەڭدە. ئاينداق سېرىق، ئاينداق سىزىدىكەن-دە. ئاينىغا ئوخشاش بىر ئىشتىكەن بۇ. ئەمما بىز ئىشىنىۋاتقان ئاللا ئانداق ھېلىقى رەڭلىك ئاللا ياكى ئەرەب تىلىدىكى ئاللا ئەمەس-دە بۇ. ئەلۋەتتە، ئاللا بىزگە ئەرەب تىلىنى ئۆگەندىڭمۇ دەپ سورىمايدۇ. ساڭا چۈشۈرۈپ بەرگەن، بۇ ئىنسانلارغا رەھمەت بولغان بۇ قۇرئانى كەرىمنى ئاڭلىدىڭمۇ، چۈشەندىڭمۇ، ئەمەل قىلدىڭمۇ دەپ بىردىنبىر سورىلىدىغان نەرسە شۇ قۇرئاندا ھەم شۇ. ئەلۋەتتە. ئاجايىپ ئىشتىكەن. شۇنىڭ ئۈچۈن ئاخىرىدا دەيدىغىنىمىز نېمە دېگەن ۋاقىتتا، تامام ھەممىمىز بىر ياخشى ساۋابقا، يەنى ياخشى مۇكاپاتقا ئېرىشىشنى ئارزۇ قىلىمىز. بۇ بىزنىڭكى ئارزۇيىمىز ۋە نىشانىمىز. ئەمما بۇ نىشانغا يېتىش ئۈچۈن بىز يولىمىزنى توغرا قىلىشىمىز لازىم. مىسال، باي دېگەنگە ئوخشاش، ھەر نەرسىنى مۇقەددەس بىلىدىغان، يەنى قەدىرلەيدىغان بىر ئورۇن بار، ئۇنى جايىدا قەدىرلىشىمىز لازىم. قىلىدىغان ئىشلار بار، ئۇنى جايىدا قىلىشىمىز لازىم. مۇشۇ بىز ھازىر مەن شەخسەن مۇشۇ مۇھاجىر بولغانغا 30 يىل، 30 يىلدا ئېشىپتۇ. 94-يىلى نېمە قىلغان بولسام، ھازىر 30 يىل، ئەمما بۇ 30 يىلدىن 6 ئاي ئېشىپتۇ دەيلى. مۇشۇ 30 يىللىق ئىشلىرىمنى مۇنداق ھېساب قىلسام، نۇرغۇن قېتىم مۇنداق ئۆزى قېرىنداشلىرىمىزنىڭكى ساۋاب دېگەن نام ئاستىدا خاتا يولغا كىرىپ، نۇرغۇن قېرىنداشلىرىمىزدىن ئايرىلىپ قالدۇق. مۇشۇ 5-10 يىل ئىچىدە ھەتتاكى يامان جىق ئادەملىرىمىزدىن ئايرىلىپ قالدۇق. ھەتتاكى بۇ قېرىنداشلىرىمىزدىن ئايرىلىپ قالغان ئاز دەپ، بۇلار ئۇيغۇرلارنىڭ بېشىغا قارا بىر نەرسىنىڭ ئۆزىنى كەيدۈرۈپ، ئەنكى ئۆلۈپ كەتكەن بولدى نۇرغۇنلىرى. بۇ ناھايىتى يامان بىر ئىش بولدى. ئۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئىشنى قىلىشتا بىز ھېلىقى ئۆزىمىزنى ئويلىماسلىقىمىز لازىم. مەن جەننەتكە كىرىۋالسام بولدى دېگەن بۇنداق بىر نەرسە بولسا بولمايدۇ. بىز ئومۇميۈزلۈك بىر مىللەتنى ياكى بىر خەلقنى ئويلاش ئارقىلىق، ئاشۇنىڭ بىلەن ئوخشاش بىر يولدا مېڭىپ، بىر نەتىجە قازىنىش نىيىتىدە بولساق، بۇ ۋاقىتتا ئاللا تائالا بىزگە ساۋاب بېرىدۇ. بىز دۈشمىنىمىز بولمىغان ئىنسانلارنى دۈشمەن تۇتۇش، ئۇلارنىڭ ئۆزىنى بىكارنى بىكار ۋەتىنىگە بېرىپ قالايمىقانچىلىق چىقىرىش، بۇنداق ئىشلار بىزگە ياراشمايدۇ ئادەتتە. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر يەردە قىلىدىغان ئىشلارنى ئۆزىمىزگە لايىق قىلساق، توغرا قىلساق، ئۇ ۋاقىتتا ساۋاب بولىدۇ. خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ ئالدىمىزدىكى دەرسلەردىن باشلاپ ھەم ھازىر 70 قانچە بولدى مۇشۇ؟ 76ما؟ 76-دەرستە. ھە. ھەم 77-دەرستىن باشلاپ مۇشۇ قۇرئاننى قانداق چۈشىنىش، قۇرئاندىكى نېمىلەرگە، پىرىنسىپلارغا، مەسىلىنى قانداق تەتبىقلاش ئارقىلىق ئۇنىڭدىن ھۆكۈم چىقىرىش دېگەنگە ئوخشاش، مىسال، ئۇسۇل تەپسىر دەيمىز، ئۇسۇل پىقى دەيمىز ئەسلى ئۆز ۋاقتىدا. ئاشۇنىڭكى ئورنىدا قۇرئانى كەرىم بىزگە قانداق ئۇسۇللار ئارقىلىق ئۇنى چۈشىنىشنى ئۆگىتىدۇ. ئاشۇ ساھەدە ئانىڭدىن كېيىن ئۆزى قۇرئاننى بەلكىم شۇ ھەر ساھەدىكى، يەنى ھەر بىر مەسىلە ئۈستىدە شۇنىڭدىن ھۆكۈم چىقىرىپ، شۇ يەردە ئۆزى بىر مەزمۇننى ئىپادىلەپ، ئىسپاتلاپ مېڭىشىمىز مۇمكىن. ئاشۇنى باشلايمىز. ئاللا نېسىپ قىلسا، ئىنشائاللا. ئالدى بىلەن مۇشۇ قۇرئاننى قانداق چۈشىنىش مەسىلىسى ئۈستىدە ۋە قانداق، ئەڭ چوڭ مەسىلىدىن ئىككىسى بار مۇشۇ يەردە. قانداق چۈشىنىش ۋە مەسىلىنى قۇرئانغا قانداق تەتبىقلاش ئارقىلىق قانداق ئۆزى توغرا ھۆكۈمگە ئېرىشىش. مۇشۇ ئىككى مەسىلە ئۈستىدە ئىككى قېتىملىق دەرس قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىڭ داۋامىنى يەنە داۋاملاشتۇرىمىز داۋاملىق. ئۇنىڭدىن كېيىن داۋاملىق مۇشۇ قىسقا قىلىپ مۇشۇ ھۆكۈملەر ئۈستىدە توختىلىمىز. ھەر بىر مەسىلە ئۈستىدە بىر ھۆكۈم، قۇرئاندا قانداق ھۆكۈم چىقىدۇ ئاشۇنىڭغا قارىتا مۇشۇنى توختىلىمىز. بۇنىڭغا ئۆزى ئەگەر ئوقۇغان قېرىنداشلىرىمىز بولسا، بىزگە ياردەملەشسە تېخى ناھايىتى خوش بولىمىز. يەنى بەزى يەردە بىزنىڭكى كەمچىلىكلىرىمىز بولۇپ قالسا، ئۇنى تولۇقلاشقا ياردەم قىلسا، تېخىمۇ ئۆزى خوش بولىمىز، ئىنشائاللا. ئەمما بۇ يەردە بىز ئۇسۇل پىقى، ئۇسۇل تەپسىرنىڭ ئۆزىنى ئەسلا باشقا بىر كىتابتىن ئىزدىمەيمىز. بۇنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدىن تاپتۇق. شۇ قۇرئانى كەرىمدىكى ئۇسۇل تەپسىر ۋە ئۇسۇل پىقى ئارقىلىق ئىنسانلارغا قۇرئاننى چۈشىنىش، چۈشەندۈرۈش ۋە قۇرئاندىن ئەھكام چىقىرىش ئىشلىرىنىڭ ئۆزىنى بىز قۇرئانى كەرىمدىكى ئۇسۇلغا قارىتا ئېلىپ بارىمىز. ئالدىمىزدىكى دەرسلەر مۇشۇنداق بولىدۇ. 77-دەرستە كاپارەت توغرۇلۇق بىر نەرسە سۆزلەيمىز دېگەن. بۇ سۆزلەپ بەرسىڭىز دېگەن ئەخمەت پىدائىي. ئۇ كاپارەت توغرۇلۇق بولۇپ كەلسە، ئۇنىڭدىن كېيىن 78دىن باشلاپ، مېتود شەكلىدە ئېلىپ ماڭسا قانداق بولار؟ يا. كاپارەت مەنچە ئاشۇ دەرسنىڭ ئىچىدە چىقىدۇ دەپ ئويلايمەن. ھە، مەيلى. ھە، يەنە بىرسىگە ھېلىقى ئاللا قۇرئان كەرىمدە ھېلىقى داۋۇت ئەلەيھىسسالامغا تۆمۈرنى ۋە ھېكمەتنى بەرگەن دېگەن ئايەت بار. ئاندىن يەنە بىرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامغىمۇ قۇرئاننى ۋە ھېكمەتنى دېگەن ئايەتلەر بار ئەمدىچۇ. بۇ يەردە شۇ داۋۇت ئەلەيھىسسالام تۆمۈر ۋە ھېكمەتنى بولسا، تۆمۈرنى قانداق ئىشلىتىش ھېكمىتىنى بەردى دېسەك، مەن ئۇنداق چۈشەندىم-دە، ئەمدىچۇ. ما قۇرئاننى ۋە ھېكمەتنى دېگەن ۋاقتىدا، قۇرئاندىكى ئايەتلەردىن قانداق توغرا ھۆكۈم چىقىرىشنى ئۆگەتتى ئاللا. ھەم شۇ باشقىلارغىمۇ شۇنى ئۆگەت دەپ چۈشەندىم ئەمدىچۇ. ئەلۋەتتە. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ قۇرئانى كەرىمدىكى پەيغەمبەرگە ئاللا تائالا ھېكمەتنى، يەنى قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلارغا سېلىش ئارقىلىق ھۆكۈم چىقىرىشنى ئاللا پەيغەمبەرگە ئۆگىتىپتۇ. ئۇ نەرسە قۇرئاننىڭ ئۆزىدە باركەنچۇ ئاشۇ. بولغاندىكىن بىز ئاشۇنىڭ ئۆزىنى مىللەتكە توغرا ئۆگەتسەك، قۇرئانى كەرىمنىڭ تەرجىمىسىنى ئوقۇغان بىر ئادەممۇ بىر مەسىلىگە ھۆكۈم چىقىرىشقا ئۆزى نېمە قىلالايدۇ. مىسال، ئۆزى ئىگە بولالايدۇ. ھە، مانا ماۋۇ مانداق بولسا مانداق بولىدىكەن دەپ. بۇنىڭدا مىسال، قۇرئاندا ھۆكۈملەر بار، بەزەن ھۆكۈملەر ئوغرى توغرۇلۇق، زىناخور توغرۇلۇق ھۆكۈملەر بار، مىسال. زىناخورغا 100 قامچا دېگەن ھۆكۈملەر بار. ئەمما باسقۇنچىغا ھۆكۈم يوق قۇرئاندا، پىرىنسىپ بار ئۇنىڭغا. ئوغرىغا ھۆكۈم بولغان بىلەن بۇلاڭچىغا ھۆكۈم يوق ئادەتتە. بۇلاڭچىغا پىرىنسىپ بار. ئەمما بۇ پىرىنسىپتىن بىز ھۆكۈم چىقىرىشنى ئۆگىنىشىمىز لازىم بۇ يەردىكى مەسىلە. ئۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نەرسىلەر بار. مىسال، قۇرئاندىكى پۈتۈن ھۆكۈملەرنى بىر يەرگە توپلىسا، بىر 40-50 تال ھۆكۈم بولۇشى مۇمكىن. مېنىڭكى پەرىزىمچە ئاشۇنداق، مەسىلەن، نېمىدە، مىراس ھەققىدە ھۆكۈملەر بار. تالاق ھەققىدە، ھەيزدار ئاياللارنىڭ ئادىتى ھەققىدە، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئوغرى، زىناخور، ئاشۇلار ھەققىدە بولۇپ، ھەممىسىنى توپلىسا بىر 40-50 تال ھۆكۈم چىقىشى مۇمكىن. قالغىنىغا، قالغان جىنايەتلەرگە ھۆكۈم يوق. پىرىنسىپ بار. ئۇ پىرىنسىپقا مەسىلىنى توغرا تەتبىقلىيالىغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئۆزىنى توغرا بىر ھۆكۈمگە بارغىلى بولىدۇ. ئۇ ھۆكۈم زاتەن ئىنساننى قايىل قىلغۇدەك دەرىجىدە بىر ھۆكۈم چىقىدۇ ئۇنىڭدا. قۇرئاندا ئۇ قەدەر ئەمدى ئاشۇنداق ئەھۋال، نېمە، ئەمەلىي ئەھۋالغا ناھايىتى ئۇيغۇن ھۆكۈم چىقىدۇچۇ. بۇ ئۆزى ئاللا تائالانىڭ ھازىر سىلى دېگەنگە ئوخشاش پەيغەمبەرگە ئۆگەتكەن بىر ھېكمەت بۇ. ھۆكۈم چىقىرىش ئۇسۇلى مۇنداق ئېيتقان ۋاقتىدا. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئۇنى ئۆگەتمەستىن، ئۇنىڭ ئورنىغا ھەدىسنى، رىۋايەتلەرنى، باشقا بىر نەرسىنى دەسسىتىپ بولىچۇ، ئانى يوق قىلىۋېتىلىكەن-دە. ئەلۋەتتە. مىسال، مەن ماۋۇ ئەمدى بىر كىچىك ھاراقى، مۇشۇ ئۇسۇل شاشى دەيدۇ بۇنىڭ ئۆزىنى. مۇشۇ نېمە ئەمدى ھېلىقى پىقھىي ھۆكۈم چىقىرىش ئۇسۇلى دېگەن قارىتا بىر تۈزۈپ چىققان كىتاب. بۇنىڭكى، مىسال، نۇرۇل ئەنۋار دەيدىغان، تەۋزى دەيدىغان، تەنقىي دەيدىغان ئاشۇنداق ئۆزى نېمىلىرى بار. ناھايىتى چوڭ، ئاشۇ ھەر بىرسى قۇرئاندەك نەچچە پارچە چىقىدىغان كىتابلار. ئاشۇنداق ئۇسۇللارنى تۈزۈكلۈك، ئۇ ئۇسۇللارنى ئوقۇسا، ئىنسانلار زاتەن ھۆكۈم چىقىرالمايدۇ ھېچقانداق. ھۆكۈم چىقىرالمايدىغان ھالەتكە ئەكىۋېتىش ئۈچۈن ئاشۇ نەرسىنى ئوقۇتىدۇ دەپ ئويلايمەن مەن. يېقىندا مۇشۇ ھېلىقى ئىسلام دىنى ئەقىل دىنى ئەمەس، نەقىل دىنى دېگەن گەپ بەك يايراپ كەتتى. ئەنە مۇشۇ توغرىلىق بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ بەرسىلە خاپىلىماي. مۇشۇ دەرسىمىزگە ئالاقىدارغۇ بۇ. ئاللا، ئاللا. قىسقا قىلىپ مەن بىر 2-3 مىنۇت قىلىپ دەي ئۇنىڭ ئۆزىنى. قۇرئانى كەرىم نېمە، بۇ يەردە ھېلىقى ئەقىل دىنى ئەمەس، نەقىل دىنى دېيىشتە، بۇ ئادەمنىڭكى نېمە دېمەكچى بولغانلىقىنى مەن ياخشى چۈشىنىمەن. چۈنكى مەن ئاشقازاندا قايناپ چىققان بىر ئادەم بولغاچقا، بۇنى بىراز ياخشى چۈشىنىمەن. بۇ ئەسلىدە ئەقىل دىنى ئەمەس، نەقىل دىنى دېيىشتە، نەقىل دېگەندە نېمىنى مەقسەت قىلماقچى؟ دېگەن ۋاقتىدا قۇرئاننى مەقسەت قىلماقچىمۇ؟ ياكى باشقا بىر مەقسەت قىلىدىغان نەرسىسى بارمۇ دېگەننىڭ ئۆزىنى بىز تەسەۋۋۇر قىلىشىمىز لازىم. بۇ ئىنسانلار ئەسلا قۇرئاننى مەقسەت قىلمايدۇ، چۈنكى قۇرئاندىن تاپالمايدۇ. بايا مەن دېگەنگە ئوخشاش، بۇ ئادەمنىڭ ئۆزىنى قۇرئاندىن مەيلى ئوغرىغا جازانى بەلگىلەپتۇ ئاللا تائالا. بۇلاڭچىنىڭ جازاسىنى تاپاي دېسە، ھېچقايسى تاپالمايدۇ. 1000 يىل قۇرئاننى ئىزدەپمۇ تاپالمايدۇ بۇلار. چۈنكى قۇرئاندىكى ئۇنىڭغا قارىتا پىرىنسىپنى بىلمەيدۇ. بىلمىگەندىكىن ئۇ يەردە ئۇنىڭغا قارىتا ھۆكۈم تاپالمايدۇ. مىسال، زىناخورغا قارىتا بىر جازا باركەن، باسقۇنچىغا قارىتا جازانى تاپاي قۇرئاندا بارمۇ دېسە تاپالمايدۇ. چۈنكى ئۇنىڭغا قارىتا پىرىنسىپنى بىلمەيدۇ ئۇلار. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ئۇلار ئۇ پىرىنسىپنى بىلمىگەندىكىن، ئۇ يەرگە نەقىلنىڭ ئۆزىنى ئىشلىتىدۇ. ئۇ نەقىل نېمە دېسە، شەرھ ۋەقايى ھىدايە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن ھازىرقى زاماندىكى پىقھى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەرەبنىڭ بىر نەچچە موللىلىرى بار، ئۇ موللىنىڭكى ھېكايىسىنى ئەكېلىدۇ، ئاشتاق يۈرۈپ، ئاشۇلارنىڭكى نەرسىلىرىدىن نەقىل قىلىپ، نەقىل دېگەننى كۆچۈرۈپ ئەكېلىپ دېگەن گەپقۇ. ئاشۇنىڭدىن ئەينەن كۆچۈرۈپ ئەكېلىپ، مانا مۇشۇ شۇ ئۇنىڭكى نەرسىسى دەپ خەققە ئانى تەڭلەيدۇ. مىسال. بۇلارنىڭ دەۋاتقىنى ئۇ قۇرئاننىڭ ئىچىدىكى ئەمەس، چۈنكى قۇرئاننىڭ ئىچىدىن تاپالمايدۇ بۇلار. تاپالمىغاندىن كېيىن ئۇنى بىلمەيدۇ ئادەتتە. بىلمىگەندىن كېيىن بۇ يەردە قانداق قىلدى دېسە، نەقىل قىلىپ باشقا بىر موللىنىڭكى ياكى ئۆتۈپ كەتكەن، بۇنىڭدىن 1000 يىل بۇرۇن ئۆتۈپ كەتكەن ئىنسانلارنىڭ تۈزەپ قويغان نەرسىلىرىدىن ئاشۇنىڭ ئۆزىنى مانا مۇشۇ بۇنىڭكى جاۋابى دەپ ئانى ئەكېلىدۇ. شۇڭا سىلەر ئاشۇ بىر ئادەم، بىر موللىدىن بىر نەرسىنى سورىسىلا، ئەسلا قۇرئاندا مانداق دەپتىكەن دېمەيدۇ. يا پالانى ھەدىستە مانداق دەپتۇ، ياكى بولمايدۇ پالانى ئۆزى پىقىدا يا پالانى مەزھەپتە ئانى دەپتۇ، يا پالانى ئالىم مانداق دەپتۇ دەيدۇ. سەن نېمە دەيسەن مانىڭغا؟ سەن قۇرئاندىن تېپ ماڭا ئاشۇنى دەپ بەرگىنە دېسە، ھېچقايسى ئۇنىڭغا جاۋاب بېرەلمەيدۇ. چۈنكى قۇرئاندىكى ئۇ ھېلىقى ھۆكۈم چىقىرىش، قۇرئاندىكى شۇ پىرىنسىپقا ئۇ نەرسىنى توغرىلاش ئارقىلىق ھۆكۈم چىقىرىش ئۇسۇلىنى بۇلار ئۆگەنمىگەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى بىلمەيدۇ ئادەتتە. بۇنى ئادەتتە بىزمۇ بىلمەيتتۇق بۇرۇن. ئۇنىڭ ئۆزىنى تاتىلاشتۇرۇپ، شۇنچىلىك ئۆزى قىيىنچىلىقتا ئۇنىڭغا ئېرىشتۇق. ئەمدى ئاشۇ ئەرەبچە بىلگەندىكىن بۇ قېرىنداشلارنىڭ ئۆزىمۇ ئاشۇ قۇرئاندىن شۇنداق نەرسىلەرنى تاپقان ۋاقتىدا ئاشۇنىڭغا بەلنى باغلىسا، ئاندىن قۇرئاننىڭ ئۆزىنى توغرا تەرجىمە قىلىش ئۇسۇلىنىڭ ئۆزىنى ئۆگىنىش لازىم بۇنىڭدا. ئەڭ مۇھىمى. بۇنىڭ ئۆزىنى بىز ھازىر كېلەر دەرستە بىر قۇر ئاشۇ ياخشىلاپ توختىلىمىز. شۇ ۋاقىتتا قېرىنداشلارنىڭ ئىچىدىن مۇشۇ ئەرەبچە بىلىدىغانلىرى بۇ ساھەدە مېنىڭچە پايدىلىنىپ قالىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى قۇرئانى كەرىم بىزگە ئوتتۇرىغا قويغان، مانا مۇشۇنداق قىلساڭلار، سىلەر توغرا نەرسە، توغرا بىر ھۆكۈمگە بارالايسىلەر، توغرا يول تۇتالايسىلەر دەپ بىزگە قالدۇرغان نەرسە بولغاندىكىن، دېمەك، ئاشۇ ئىنتايىن بىر مۇھىم نەرسە ئاشۇنى بىلىشنىڭ ئۆزى. شۇڭا بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، مېنىڭكى ھېلىقى ماۋۇ توپتىن سۆزلەپ قويدۇم، بۇ نەقىل دىنى ئەمەس، ئەقىل دىنى دەپ سۆزلەپ قويدۇم-دە. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمدىن باي دېگەنگە ئوخشاش بىر نەرسىگە ھۆكۈم چىقىرىش كەلسە، ئۇنىڭكى ئەينەن ھۆكمىنى مەن قۇرئاندا مۇشۇنداق دەپ، مەن توككىدا مانداق بىر ئادەمنىڭ ئالدىغا قويىدىغان بىر ھۆكۈمنى ھېچكىم تاپالمايدۇ. بۇلانچە توغرىلىق بىر ھۆكۈم تاپاي دېسە، ھېچكىم تاپالمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن نەقىل قىلىپ ئەكىرەي دېسە، ھېچ نەرسە يوق. ئۇ نەقلىي دىن دەي دېسە، ئۇنىڭغا خەقنى ئۇ جاۋابقا ئېرىشتۈرەلمەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمە دېگەن ۋاقىتتا، ئاللا تائالا ئاشۇ يەردە شۇ قۇرئاننى چۈشىنىش، چۈشەندۈرۈش ۋە ئۇنىڭدا ھۆكۈم چىقىرىش ئۇسۇلىنى ئۆزى ئۆگىتىپ، ئاندىن كېيىن ئەقلىڭلارنى ئىشلىتىڭلار، تەپەككۇر قىلىڭ دەپ ئاشۇ يەردە ئۇنىڭ ئۆزىنى دەيدۇ بىزگە. دېگەن ۋاقىتتا بۇ نېمە چىقىدۇ بۇ يەردىن دېگەن ۋاقىتتا، شۇ ئاللا تائالا ئۆگەتكەن ئۇسۇلنى بىز بىلگەندىن كېيىن بىز كاللىمىزنى ئىشلىتىپ، بوۋاتقان، جەمئىيەتتە بوۋاتقان ئىشلارنىڭ ئۆزىنى شۇ قۇرئانى كەرىمدىكى شۇ ئۇسۇلغا، شۇ ھېلىقى پىرىنسىپقا سالغان ۋاقىتتا، خۇددى ھېلىقى قېلىپ دەيمىز، ئەمدى كېسەك قوشىدىغان بىر قېلىپ بارغۇ. شۇ قېلىپقا ئوخشاش ئۇ پىرىنسىپنىڭ ئۆزى قولىمىزدا بولغاندىن كېيىن، لاينى ئەكىپ شۇ قېلىپقا سالغاندىن كېيىن، ئۇ چىقىدىغان نەرسە كېسەك چىقىدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بۇ قولىمىزدا بىر قېلىپ بولغان بولدى ۋاقتىدا. پالانى مەسىلە ما دۇنيادا بولۇۋاتىدىكەن، بۇنىڭ ئۆزىنى قۇرئان قانداق جاۋاب بېرىدۇ دېگەندىكى، قۇرئاندىكى شۇ مەسىلىنى ھەل قىلىدىغان پىرىنسىپقا شۇ مەسىلىنى سالغاندىن كېيىنلا ئۇ يەردە جاۋاب ئەينەن چىقىدۇ. مانا بۇ ئۇسۇلنى ئۆگىنىش، بۇ ھېلىقى دىنىي ساھەدىكى دىندا ئوقۇغان ئىنسانلارغا بولۇپمۇ، ئەمدى ئوقۇمىغان بولسىمۇ، قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئوقۇغان ئىنسانلار بولسۇن، پىرىنسىپنى چۈشىنىدىغان ئىنسانلار بولسا، ئۇنىڭغا ئۆزى ناھايىتى كېرەك، مۇھىم بىر نەرسە بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا ھېلىقى مەخسۇس ئالامەت ئەرەب تىلى بىلىپ كېتىش ئەمەس، قۇرئانى كەرىمنى توغرا بىر تەرجىمە قىلىنغان قۇرئان بولسا، ئۇ ۋاقىتتا ئۇ ئىنسانلار ئۇنىڭ ئۆزىدىنمۇ نۇرغۇنلىغان نەرسىلەرنى نېمە قىلىپ، جەمئىيەتتىكى نۇرغۇن مەسىلىلەرنى ئاشۇ ئۆزى شۇ قۇرئاندىكى شۇ پىرىنسىپلارغا سېلىپ ھەل قىلالايدۇ ئادەتتە. مىسال. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى بۇ يەردە، بۇنى ئەسلىدە ئالدىدا دەپ ئۆتكەن يەرلەر بار، ۋە لېكىن ئۇنداق تەپسىلىي دەپ ئۆتمىدۇق. ئەمما بۇ قېتىم بۇنى تەپسىلىي قىلىپ، ئاشۇ ناھايىتى ئىنچىكە قىلىپ، ئاشۇ تەييارلىقنى ياخشى قىلىپ، ئاشۇنداق قىلساق، شۇ ۋاقىتتا ئىنشائاللا بۇنىڭدىن ئوقۇغانلارمۇ، ئوقۇمىغانلارمۇ ئاشۇ پايدىلىنالىغۇدەك بىر ھالەتنى شەكىللەندۈرەيلى دېگەن ئوي بار. ھازىر بىزنىڭكى بۇ قۇرئاندىن نەزەر پروگراممىمىزنى قىلىۋاتقان بىلەن بۇ يەردىكى مۇھىم نۇقتا نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئان بىلەن ھەممە نەرسىنى ھەل قىلىمىز دەپ ئۇنى ئۇزۇن بولدى دەۋاتقىلى. ئەمما قۇرئان بىلەن پۈتۈن مەسىلىنى بىز سۆزلەۋاتىمىز زاتەن. ئۇ مەسىلىلەرنى سىياسەت ساھەسىدە، ئىقتىساد ساھەسىدە، جەمئىيەت ساھەسىدە ھەممە مەسىلىنى مۇشۇنداق قىلساق توغرا بولىدۇ دەپ سۆزلەۋاتىمىز. ئەمدى بۇنى ئىنسانلار تېخىمۇ بەك ئاشۇنى قانداق ھەل قىلىشنى، ھەل قىلىدىغان چارىسى ياكى بولمايدۇ، ئۇسۇلىنىڭ ئۆزىنى تېخىمۇ ياخشى بىلگەن ۋاقتىدا، مەنچە تېخىمۇ ئۆزى مىللىتىمىزگە پايدىلىق بولىدۇ دەپ ئويلىدىم. شۇڭا بۇ ھېلىقى ئۇسۇلنى ئۆگىتىش، ئۇنى قائىدە تەرتىپىنى ئۆگىتىش مىللەتكە تېخىمۇ بەك پايدىلىق بولىدۇ دەپ ئويلىدىم-دە. ھەتتا ئىماندىن تارتىپ، قۇرئاننىڭكى ئۆزىنى بىز ھېلىقى ئىمان، ئىبادەت، پىرىنسىپ دەپ مۇشۇ ئەھكام، پىرىنسىپ دەپ مۇشۇ تۆتكىلا بۆلگەن، بۆلۈپ نېمە قىلغان. ئەسلىدە تېگى تەكتىنى سۈرۈشتە قىلساق، قۇرئان پەقەتلا پىرىنسىپنى ئۈستىگە قۇرۇلغان بىر كىتاب. تەۋھىد، يەنى ئىمان مۇشۇ پىرىنسىپ ئاستىدا بولىدۇ. ھەممە نەرسە شۇ ئاللا تائالا قويغان پىرىنسىپ بىلەن بەلگىلىنىدىغان نەرسە. ئەمدى ئاشۇ پىرىنسىپنى بىلىۋېلىش، مىسال، ئۇ ناھايىتى مۇھىم بىر نەرسە. ئۇ پەلسەپىۋى بىر نېمىگە توغرا كېلىدۇ. ئەمدى پەلسەپە دېسەك، نۇرغۇن ئادەم، سەن ھەممە نەرسىنى پەلسەپىگە باغلامسەن دەپ ئويلاپ قالىدۇ. ئۇ ئىلىم، مەنتىق، پەلسەپە ھەممە نەرسىگە ئۇيغۇن كېلىدىغان، ئىنساننى قايىل قىلىدىغان دەرىجىدىكى بىر بىلىم قۇرئاندا بار. ئۇنىڭ ئۈچۈن ئۇ قۇرئان ئۆزىنىڭكى ھېلىقى قۇرئانلىق ھالىتىنى، ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىنىڭ ئۆزىنى ساقلاپ قالالىغان بىر كىتاب. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قېرىنداشلارغا بىز مۇشۇ ساھەدە بىر ئۆزىمىزنى بىلگىنىنى ئوتتۇرىغا قويۇش، ھەتتاكى قېرىنداشلار بايىقى دېگەنگە ئوخشاش، بىز ئاشۇ دىنىي ساھەدە ياخشى ئوقۇغان قېرىنداشلار بولسا، مۇشۇنداق ساھەدە بىزگە ياردەمچى بولسا، بىزدىكى بەزى بىر دېيەلمىگەن يەرلىرىمىز بولۇپ قالسا، كام بولۇپ قالغان ياكى خاتا كېتىپ قالغان يەرلىرىمىز بولۇپ قالسا، بىزگە ياردەم قىلىشىنى ھەم ئۈمىد قىلىمىز، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. يەنە بىرسىگە بۇ ھېلىقى، مەن ئەرەبچە ئاڭلىدىمغۇ دەيمەن ئۇ گەپنى. النقال كالبقال دەپ بىر گەپ بارچۇ. بۇ ھېلىقى ئەرەبلەردىن بار بۇ ئويغىنىشچۇ. بىز كەچكىچە قال قيل، قال قيل دېگەن مۇشۇ گەپ بىلەن ئۆمرىمىز ئۆتۈپ كېتىپتۇ دەپ نۇرغۇن ھېلىقى پروگرامما رىياسەتچىلىرى بولسۇن، تېلېۋىزور قاناللىرىدىكىچۇ. بۇلار ھازىر بەك قاقشاپ، قايتىدىن ئويغىنىش توغرۇلۇق سۆزلەۋاتىدۇ ئەمدىچۇ. بۇ ئۇيغۇرلاردىلام، سىلى بىزدىلام ئەمەس، ئۆزبەكلەردىمۇ بار، بۇ تۈركلەردىمۇ بار، باشقا تىلدىكى خەلقلەردىمۇ بار ئەمدىچۇ. قۇرئانغا يۈزلىنىش بۇ نېمىسىچۇ، ناھايىتى ياخشى بىر ھالەت ئەمدى. ئەلۋەتتە. ئىنشاللا. ئا گەپلەر ئەمدى بەك ئالامەت پەيزى گەپلەر. نېمىشقا دېسىلەر، مەن 90-يىلى ئوقۇشنى پۈتتۈرۈپ، يا 89-دا مەن ئوقۇشنى پۈتتۈرۈشكە بىر يىل قېلىپ قالغان ۋاقتىدا، كۇچادا كېرەم داموللام دەپ بىر كىشى بار، نېمە، كېرەم مەۋلىۋى دېگەن بىر كىشى بار ئىدى. كۇچالىق بالىلار بولسا، ئاشۇ ئانچە-مۇنچە نېمە قىلغان بالىلار بولسا ئاڭلىغاندۇ، ئاشۇ پاكىستاندا 30 يىل تۇرۇپ، كۆزى كۆرمەس بولۇپ قالغان چاغدا كۇچاغا قايتىپتىكەن، تېگى كۇچالىق ئادەمكەن. ئاشۇ ئادەم بىز يوقلاپ بارغان ۋاقتىدا، سەن تېۋىپ بولامسەن ياكى دارى پۇرۇش بولامسەن دەپ ئاشۇ سوئالنى قويغانچۇ. بىز ئۇ ئادەم چوڭ ئادەم بولغاندا گەپ قىلماي تۇرساق، ھە، شۇ دارى پۇرۇش بولىمەن دېگىنە دەپ. ھازىر سىز دېگەن گەپ شۇ. باققال بولامسەن ياكى نېمە دېدىلەر، نەققالما؟ النقال كالبقال دېدىما؟ ھە. نەققال دېگەن سۆزنىڭ ئۆزى نەقىل قىلىپ ئىشلەتكەن ئادەم باققالغا ئوخشاش، 80 خالتىغا ئوخشاش بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئۇ نېمىدۇ؟ 80 خالتا ئاشقان ئادەم، بىر ئادەم ماڭا قارا مۇچ بېرىڭ دېسە، قارا مۇچ بېرىدۇ. ئاق مۇچ بېرىڭ دېسە، ئاق مۇچ بېرىدۇ. ئۇ قارا مۇچ نېمىگە پايدا قىلىدۇ؟ ئاق مۇچ نېمىگە پايدا قىلىدۇ؟ زەنجىۋىل نېمىگە پايدا قىلىدۇ؟ ھېچقانداق ئۇنىڭكى تەركىبىنى بىلمەيدۇ. بۇ دىنىي ئالىملار 80 خالتا بولماي ئۇ يەردە تېۋىپ، يەنى مىللەتنىڭكى قەيىرى ئاغرىۋاتىدۇ، قەيەردە قانداق كېسىلى بار، ئۇ يەرنى قانداق قىلغان داۋالىغىلى بولىدۇ. بۇنداق بولۇش لازىم، يەنى. ئۇنىڭ ئۈچۈن بۇ دىندا ئوقۇغان ئادەملەر دىندا تەتقىقاتچى بولۇش لازىم. تەتقىقاتچى بولغان ۋاقىتتا ئۇ ئىنسانلار، ئۇ ئىنسانغا ھازىر مىللەتكە قانداق نەرسىلەر كېرەك بولۇۋاتىدۇ، مىللەت قايسى ساھەدىن بۇزۇلۇپ كېتىۋاتىدۇ، قايسى ساھەدە ئۆزىنىڭ يولىنى توغرا ئېلىپ ماڭالمايۋاتىدۇ، مىسال، ئادەتتە. بىز قانداق قىلغاندا بۇ مىللەتنىڭ شۇ تەرىپىگە ياردەم قىلىش ئارقىلىق مىللىتىمىزنى توغرا يولغا يېتەكلەپ ماڭىمىز. كاللىمىزدا بۇ نەرسە بولۇش لازىم. بىز ئايەردە ئانداق قىلساق ساۋاب بولدى، ما يەردە مانداق قىلساق ساۋاب بولدى. ساۋابنىڭ يوغىنى ما يەردە ھازىرقى ۋاقىتتا. شۇنىڭ ئۈچۈن بىز ھېلىقى ئاشۇ كېرەم مەۋلىۋىنىڭ دېگەن گېپى ئەسلا ئۆزى ئېسىمدىن چىقمايدۇ. ئەسلا بىز ئۆزى دارى پۇرۇش بولماي، تېۋىپ بولۇشىمىز لازىم. مۇنداق تۇمۇن تۇتۇپ، ھە، سېنىڭ بېشىڭ ئاغرىيدىكەن، ما نەرسىنى يېسەڭ، سەن ساقىيدىكەنسەن. سېنىڭ پالان يېرىڭ مۇنداق ئاغرىيدىكەن، سەن ما نەرسىنى سۈركىسەڭ، ياكى ئۇ يەر ساقىيدۇ، دەپ ئۇنىڭكى ئاغرىغان يېرىنى بىلالايدىغان، شۇ يەرگە داۋا بولىدىغان نەرسىنى بىز تېپىپ بېرەلەيدىغان مۇنداق ھالەت شەكىللىنىشى لازىم. بۇ يەردە پالانى مەزھەپتە ئانى دەپتۇ، پۇستان مەزھەپتە مانى دەپتۇ، پالان ئەرەب ئالىمى ئانى دەپتۇ دەپ، ئۇ خەق دېگەن نەرسىنىڭ ئۆزىنى بىز ئۆزى باققال بولۇپ، ئۇنىڭ ئۆزىنى خەققە مۇنداق دەپ بېرىش، ئۇ بىزنىڭكى ئەھلى ئىلىم بولغانلىقىمىزنىڭكى دەلىلى ئەمەس. بىز قۇرۇق تەرجىمان بولغانلىقىنىڭ ئىسپاتى بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىسلام دىنى، گەپنىڭكى بېشىغا كەلسەك، ئىسلام دىنى ئەقىل دىنىمۇ، نەقىل دىنىمۇ دېگەن ۋاقىتتا ئەسلا نەقىل دىنى ئەمەس. قۇرئانى كەرىمدە ھېچبىر نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، باي دېگەن 40-50 تال ئەھكام بار، شۇنىڭ ئۆزىنى نەقىل قىلىپ، مەسىلەن، بىر خوتۇننى ئېرى تالاق قىلىۋاتقان بولسا قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتتا، قۇرئاندىكى شۇ نېمىلىك قارىتا، مانداق قىلىدىكەن دەپ ئۇنى يەتكۈزۈشى مۇمكىن. ئەمما بىر ئۆزى بۇلاڭچىنىڭ ئۆزى، بىر ئادەمنى بىرسى بۇلاپ كېتىپتۇ، بۇلاڭچى قانداق ھۆكۈم بار دېگەن ۋاقىتتا، ئادەملەر ھېچقانداق نەرسىنى تېپىپ بېرەلمەيدۇ. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئاندا يوقلۇقتىن ئەمەس، قۇرئاندىكى شۇ پىرىنسىپقا سېلىپ، ئۇنىڭ ھۆكمىنى چىقىرىپ بېرەلمىگەنلىكتىن بولۇۋاتقان نەرسە بۇ. شۇڭا بىز ئۇ يەردە نېمە دېگەن ۋاقىتتا، ئۇ يەردە بىز پىرىنسىپقا سېلىپ، ئۇنىڭغا ھۆكۈمنى چىقىرىش ئۈچۈن نېمە كېتىدۇ دېسە، ئەقىل كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم ئەقىل دىنى. ئەسلا نەقىل دىنى ئەمەس. ئەگەر نەقىل دىنى دېسەك، شۇ بۇرۇنقى، ئاشۇ 1000 يىل بۇرۇنقى كىتابتىن نەقىل قىلىپ، پالانى مەزھەپتە ئانى دەپتۇ، پۇستانى مانى دەپتۇ دەپ، شۇنىڭكى گېپىنى خەققە يەتكۈزۈشتىن باشقا، پوچتىكەشلىك قىلىشتىن باشقا ھېچقانداق نەرسىگە يارىمايمىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە گەپنى ئۇچۇن قىلساق، يىغساق، يەنى قۇرئانى كەرىم ئەقىل دىنىدۇر، ئەسلا نەقىل دىنى ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم نەتىجىدە ئەقلىڭلارنى ئىشلىتىڭلار، تەپەككۇر قىلىڭلار، ئالدى كەينىنى ئويلاڭلار دەپ نەچچە يەردە دېيىلىك، بىر يەردە ئەمەس، سانىساق نەچچە يۈز يەردە چىقىدۇ بۇ نەرسە. نېمىدە؟ ئەل باققالى، ئەل ناققالى، كەل باققال دېگەننىڭ ئۇيغۇرچىسىنى ناھايىتى ناۋچە دەپ بەردىلەر. دورا پۇرۇشمۇ، 80 خالتىمۇ ياكى تېۋىپمۇ دەپچۇ. ما تۈركلەردە بىر گەپ بار. نابزا گۆرە شەربەت دەپچۇ. نابزىنى تۇتۇپ، بىر ئىنساننىڭ نابزىنى يوقلاش دەيدۇ. تومۇرىنى تۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا قارىتا ما شەربەتنى ئىچىڭ دەپچۇ. ئاشۇ نېمە قىلىدىغۇ؟ شۇ دورىسىنى نېمە قىلىدۇ. يەنە بىرسىگە، تېۋىپ، بىز ئۇيغۇرچىدا تېۋىپ دېگەننى بۇلار ھەكىم دەيدىچۇ. بۇ ھەكىم قانداق نەرسە بولىدۇ دېسە، توغرا ھۆكۈم چىقىرىدىغان، شۇنداقمۇ؟ كېسەلگە قارىتاچۇ. ئەلۋەتتە. ھە. ھېكمەت دېگەن شۇ-دە. شۇڭا ھەكىم بولۇش كېرەك. بۇ دىنىي ئالىملار ھەكىم بولۇش كېرەك، يەنى. مىللەتنى تەرەققىي قىلدۇرىمىز، مىللەتنى ساقلاپ قالىمىز دېسەك، ھەكىم بولۇش كېرەك. ئەسلا دورا پۇرۇش بولماسلىق لازىم. باققال بولماسلىق لازىم. 80 خالتىمۇ ياكى تېۋىپمۇ دېگەندەك. ھە. ھە، تامام. ئەخمەتجان قېرىندىشىم، باشقا سوئاللار بارمۇ؟ ئەمدى بولسا بىر قىسقا تۇتۇش پىلانىمىز بارتى. بۈگۈن ساۋاب توغرۇلۇق سۆزلەپ، ياخشى سۆزلەپ بەردىلەر. يەنى قۇرئانى كەرىمنى يادلىسا مانداق ساۋاب، ئۇنىڭدىن كېيىن 1000 رەكەت ناماز ئوقۇسا ئانداق ساۋاب، ئۇ بۇ دېگەندەك مۇشۇنداق تۇزاقلارنىڭكى ئارقىسىغا كىرمەي، ئاساسلىق مەقسەت ئۇنى قولىمىزغا ئېلىپ، چۈشىنىپ، ئوقۇپ، شۇنىڭدىن توغرا ھۆكۈم چىقىرىش بىزنى توغرا يەرگە ئاپىرىدۇ دېگەن يەرگە يەكۈنلىسەك، ئىنشائاللا كېلەر سائەتلىك دەرستە شۇ ھېكمەتلەرنى قانداق ئۆگىنىمىز، شۇ توغرۇلۇق يەنە مېنىڭ ئەقلىمدىن بىر نەرسە كېچىپ قالدى ئاخىرىدا. مېنىڭ ئەڭ دىققىتىمنى چەككەن نەرسە مۇشۇ ساۋاب كەلىمىسى ئىچىدە شەرھلەنگەن، ئىزاھلانغان نەرسىنىڭكى ئىنسانغا بىۋاسىتە پايدىسى بولمايدىغان نېسى نەرسە ئىكەنلىكى بەك دىققەت چېكىدىچۇ. بۇنىڭ قانداق بولۇپ، بۇ ساۋاب قانداق، قاچان تېگىدۇ دېگەن نەرسە، قىيامەت كۈنى تېگىدۇ دېگەن نېمىنى ئالىمىز-دە ئەمدى. ھېلىقى جاۋابنى ئالىمىز. مۇشۇنىڭ ئەمما قۇرئان بۇنداق دېمەيدۇ. قۇرئان بۇ دۇنيادا ھەم ساۋاب ئالىدۇ، بۇ دۇنيادا ئۇنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ دېگەن گەپتە. ئەگەر ساۋاب بولىدىغان بىر ئىش بولسا، ئۇنىڭ چوقۇم ئىككى دۇنيالىق نەتىجىسى بولۇشى كېرەككەن ئۇنداقتا. ئەلۋەتتە، ئەلۋەتتە. تامام. تامام، مېنىڭ، بىز ئاشۇ يەردىكى ھېلىقى ئاخىرەت چۈشەنچىمىزنىڭ خاتا بولۇپ قالغانلىقىدىنغۇ ئەمدىچۇ. ئەلۋەتتە. ھېلىقى بىر ئىشنى ھەممىسىنى ئاخىرەتكە ئاپىرىپ تاقىۋېتىپ، ئاخىرەت دېگەن شۇ ئۇ دۇنيادا دەپچۇ. بۇ ئاخىرەت دېگىنى شۇ، بۇ ئىشنىڭ ئاخىرى ياخشى چىقمايدۇ. ئاقىۋىتى دېگەن مەنىلەردىن بار ئەمدىچۇ. ئەلۋەتتە. ئۇنى بىز يۆگەپ ئاپىرىپلام، ئۇ دۇنياغىلام قىلىۋېتىگلىك، شۇنىڭ بىلەنلام، بۇ دۇنيادا بىر ساۋاب ئالمىساقمۇ، ئۇنىڭ پايدىسىنى كۆرمىسەكمۇ ياكى نەتىجىسىنى كۆرمىسەكمۇ، ئاشۇ دۇنيادا كۆرىمىز دەپ يەنىچۇ ئۈمىدنى ئاشۇنىڭغا باغلايدىغان گەپ ئەمدى. بۇلار ئۈچۈنمۇ ھېلىقى مانچە مىڭ ساۋاب، ئانچە مىڭ ساۋاب دېگەن گەپنى يېگۈزۈش ئۈچۈن ئۇلارمۇ شۇ ئاينا چۈشەندۈردى ئەمدىچۇ. توغرا. كېلەر قېتىمقى دەرسىمىز ئۇسۇل تەپسىر بولىدۇ. ئۇسۇلى تەپسىر. يەنى قۇرئاننى چۈشىنىش مېتودى دەمدۇق. ھە. ھە، ئۇسۇلى تەپسىر ئەرەبچە بولدى. تەپسىر ئۇسۇلى، نېمە؟ قۇرئاننى چۈشىنىش ئۇسۇلى. ھە، تامام. ئەمدى بولسا قەدىرلىك قېرىنداشلار، كېلەر سائەتلىك دەرسىمىزدە بىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت سائادىتىمىزنىڭكى پىلانى، پروژىسى بولغان بۇ قۇرئانى كەرىم، مۇشۇنى قانداق چۈشىنىش توغرۇلۇق، ئۇنىڭ ئۇسۇلى توغرۇلۇق دەرسلەر بولىدۇ. يەنى ئۇسۇلسىزلىق، ھوسۇلسىزلىق دېگەن بىر گەپ ناھايىتى تەسىر قىلغان بىر ئۇستازنىڭكى. مەن شۇنىڭ بىلەن بۇ يولغا كەلگەن. قېنى، بىز كېلەر سائەتلىك دەرستە ئۇستازدىن شۇ ئۇسۇللارنى ئۆگىنىشكە تىرىشىمىز. بىز بىلەن بىرگە دەرسنى ئاخىرغىچە تىڭشاپ بەرگىنىڭلار ئۈچۈن رەھمەت. ئەگەر ياخشى كۆرگەن بولساڭلار، باشقا قېرىنداشلارغا تەۋسىيە قىلىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. رەھمەت ئۇستاز، رەھمەت پىدائىي قېرىندىشىمىز. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.